بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا دعا الرجل امرأته إلى فراشه فأبت فبات غضبانا لعنتها الملائكة حتى تصبح. متفق عليه. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى بىر ئەر ئۆزىنىڭكى ئايالىنى ئۆزىنىڭكى كۆرپىسىگە قىچىسا، دەۋەت قىلسا، ئۇنىڭدىن كېيىن بۇ ئايال ئۇنىمىسا، ئۇنىمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كېچە قىلسا، بۇ ئەر ئاچچىقى كەلگەن ھالەتتە، ئاچچىقلىنىپ، مۇشۇنداق كېچە قىلىپ قالغان بولسا، مانا لەنەت ئېيتىدۇ. شۇ ئايالغا پەرىشتىلەر لەنەت ئېيتىدۇ، ھەتتاكى تاڭ ئاتتۇرغاي ئۇ ئايال. تاڭ ئاتقان قەدەر مانا شۇ ئايالغا لەنەت ئېيتىپچۇ تۇرىدۇ پەرىشتىلەر، دېدى، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى بىز مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنىڭكى بابۇ ئىشرەتىن نىسا ۋە ما لىكۇللى ۋاھىدەتىن مىنەل ھۇقۇق دېگەن بابقا كەلگەنتۇق. يەنى ئاياللار بىلەن قانداق مۇئامىلىدە بولۇش. يەنى بىر ئادەم توي قىلغان بولسا، ئۆيلەنگەن بولسا، ئۇ ئايالى بىلەن ئۇ ئادەمنىڭكى قانداق مۇئامىلىدە بولۇش، قانداق ھۆرمەتلەش، قانداق سۆزدە گۈزەل سۆزنى قىلىش، مۇئامىلىسىدە، ھەرىكىتىدە ۋە ئىش ئوقەتلىرىنىڭكى ھەممىسىدە ئاياللارغا قانداق، مانا، سۆھبەتتە بولۇپ، قانداق ياشاش، مانا، ئۆينىڭكى ئىچىدە. شۇنىڭدەك، ئۇ ئادەمنىڭكى بىر قانچە ئاياللىرى بولغان بولسا، ئۇ ئاياللارنىڭكى ھەر بىرىنىڭكى، مانا، قانداق بىر ھەق ھوقۇقى بار ئايال ئەرنىڭكى ئۈستىدە، مانا، مۇشۇنىڭ ئۈستىدە دېگەن مۇشۇ بابقا، بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ دېگەن، مانا، مۇشۇ بابقا كەلگەن ئىدۇق. مانا، ئالدىنقى بابتا بىر قانچە ھەدىس بۇ مەزمۇندا، مانا، دەپ ئۆتۈلدى. ھازىر ئەمدى شۇ ھەدىسنىڭكى نېمىسىگە كەلدۇق؟ ھازىر داۋامىغا كەلدۇق. ئەمدى ئۇ ھەدىسنىڭكى داۋامى، يەنى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بىر ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن دەيدۇ. ئەمدى بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىنى ئۆزىنىڭكى كۆرپىسىگە قىچىرىپتۇ. ئەمدى بۇ يەردە بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىنى كۆرپىسىگە قىچىرىپتۇ دېگەندىن بۇ يەردە زاھىردىن كېلىپ چىقىدۇكى، يەنى ئەسلى ئەر-ئايال توي قىلغان ۋاقتى ئۆزىدە ئىككىسىنىڭ كۆرپىسى بىر بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەرنىڭكى كۆرپىسى، ئايالنىڭ كۆرپىسى ئايرىم-ئايرىم بولسا بولىدۇ بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە. بۇمۇ بىر نېمىكەن، دۇرۇسكەن دېگەن مۇشۇنداق گەپ نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. يەنى ياكى بولمايدۇ، ئەسلى بۇ بىر بولۇشى كېرەك. ياكى مۇشۇنداق گەپ تالىشىپ، ياكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا كىچىككىنە بىر ئۇرۇش تالاش چىقىپ، ئۇنىڭدىن كېيىن كۆرپىنى ئايرىشىپ، كۈندۈزلىرى ئاشۇنداق ئۇرۇشۇپ، ئاشۇنداق قىلىپ، ئەمدى كېچىسى قوپۇپ، ئەمدى ئېرى مەكە، ئەمدى بىللە ياتىلى مەكە دەپ ئۆزىنىڭكى كۆرپىسىگە قىچىسا، يەنى دەۋەت قىلىپ كىشى ئەمدى مەكە دەپ ئۇنداق قىلغان بولسا، ياكى بولمايدۇ، ئۆزىنىڭكى كۆرپىسىگە قىچى دېگەن گەپ بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللارنىڭكى ئۆزىدە، ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە كۆرپە دەپمۇ ئاتايدىغان نېمە بار. يەنى جىماغا قىچىسا، يەنى كۆڭلى تارتىپ، مەكە دەپ، يەنى قىچىسا دېگەن گەپنىڭ ئۆزىدە شۇ ئىشنى ھەرىكىتىنى قىلىپ، ئۇ مۇشۇنداق قىلغان بولسا، قىلغاندىن كېيىن ئۇ ئايال ئۇنىماپتۇ. يەنى سەۋەبسىز نېمە قىلماپتۇ، ئۇنىماپتۇ ياكى كۈندۈزدە ماڭا ئانداق قىلغانتىڭ، مانداق قىلغانتىڭ، يا ئانداق قىل، مەن ئۇنىمايمەن دەپ ئۇنى قىپتۇ. مۇشۇ ئۇنىمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئەمدى ئۇنىماسلىقتا شەرئىي، مەن ئىزنىسىز، شەرئىي تەرەپتىن بېرىلگەن بىر رۇخسەتسىزلا ئۇنىماپتۇ. ئۇ شەرئىي تەرەپتىن رۇخسەتسىز قاۋۇ، رۇخسەت قاۋۇ شەرئىي تەرەپتىن ئايالنىڭكى ئەرنىڭ قېشىغا كەلمەس پەرز دېگەن ئۇ نېمە بار؟ ئۇ ئىزنى بار. ئۇ قاۋۇ. ئايال كىشىنىڭكى ئۆزى ئادەت كۆرۈپ قالغان ۋاقتىدىكى ئۆزىدە. ياكى بولمايدۇ، نىپاس، يەنى بالا تۇغدى. تۇغقاندىن كېيىن شۇ ئادەت نىپاسى تۈگىگەن قەدەر. دېگەنلىدەك، مۇشۇنداق بىر شەرئىي بەرگەن رۇخسەتسىزلا ئاشۇ ئۇنىماپتۇ. ياكى بولمايدۇ، ئايالنىڭكى ئۆزى مىجەزى يوق. يا ئاغرىپ قېپتۇ. دەيدۇ. يەنى ئۇنداق، يەنى رەسمىي شۇ ئىش كۆڭلى تارتمايدۇ، رەسمىي ئاغرىپ كەتتى ئەمدى. مانا بۇ شەرئىيدىن بەرگەن رۇخسەت. ئۇنىڭغا ياق دەپ قىلسىمۇ بولىدۇ ئەمدى. مانا مۇشۇنىڭسىزلا ئۇ ئايال يا كۈندۈزى ئۇرۇشۇپ كەپتۇ، ياكى دەپ تالىشىپ كەپتۇ، يا ئۇنىماپتۇ، يا كۆڭلۈم تارتمىدى دەپ، ئۇنىڭغا ئاشۇنداق ئۇنىماي، بىكار سەۋەبسىز، ئاشۇنداق قانداقلىقىمۇ بولمىسا ئۇنىماسلىق شەكلىنى قىپتۇ. يا ئاچچىقىنى قىپتۇ، يا تىللاپتۇ، يا بىر ئىش قىپتۇ مۇشۇ سەۋەبتىن. شۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەر، مانا ئاشۇ سەۋەبتىن ئۇ ئايالغا ئاچچىقى كېپتۇ ئەمدى. نېمىشقا ئۇنىمايسەن دەپ ئاچچىقلىنىپ، مۇشۇنداق قىلغان بولسا، شۇنىڭ بىلەن بۇ ئايالغا پەرىشتىلەر لەنەت ئېيتىدۇ دەيدۇ. لەنەت ئېيتىدۇ. ئەمدى ئۇ پەرىشتە ئۆزى ئۇلارغا لەنەت ئېيتىشنىڭكى ئۆزى. بۇ نېمە ئۇ؟ گۇناھ كەبىرە. يەنى پەرىشتەنىڭ ئۆزى لەنەت ئېيتىپ، ۋاي مەلئۇن، ئاللانىڭ لەنىتى ساڭا بولسۇن دېگەن گەپ، ئاللانىڭ غەزىپى ساڭا بولسۇن، رەھمەت ساڭدىن يىراق بولسۇن دېگەن گەپ. ئانداق بولغاندا دوزىخىغا بول، جەننەتكە كىرمە دەيدۇ، دەيدۇ. مۇشۇنداق دېيىشى ئايال شۇ تاڭ ئاتقان قەدەر بولىدۇ. تاڭ ئاتقان. چۈنكى ياتقان ۋاقتىمىزدا، يېتىپ تاڭ ئاتقاندىن كېيىن قوپۇپ كېتىدۇ، ئەمدى كۈندۈز بولۇپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئەر كىشى نېمە قىلمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق لەنەتكە نېمە قىلىدۇ؟ ئۇچرايدۇ ئۇ ئايال دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن لەنەتكە ئۇچرايدىغان ئاشۇنداق قىلىقنىڭكى ئۆزىنى ئايال كىشى قىلسا ياكى بىر ئادەم قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھ كەبىرە بولىدۇ. ئەمما ئايال كىشىنىڭكى ئۆزىدىكى شەخسىي، مەسىلەن، كېسەل ياكى بىر ئىشلىرى بار. ياكى بولمايدۇ، ئاۋىيەتتە دېگىنىمىزدەك، يا شەخسىي نېمە، شەرئىي تەرەپتىن ئۆزۈر، مەزۇر دەپ سانالغان نېمە بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ياق دېسە، ئۇ چاغ ساۋاب. مەسىلەن، ھەيزلىك ھالەتتە ئۇ ئىشنى ئۆتكۈزىمىز دەپ قىلسا، ئۇ چاغ ئۇنىماي قىلسا، ئۇ ئايال كىشىنىڭ ئۆزىگە مانا ساۋاب بولىدۇ. ئەگەر ئۇمۇ ماقۇل دەپ ئايال كىشىنىڭ ئۆزى شۇ ئاجىزلىق ھالەتتە، ئۇ نېمە بولىدىكەن دەپ ئاشتاق نېمە قىلغان بولسا، ئىككىلىسى گۇناھكار بولىدۇ. يەنى شۇنى ئۇنىماي ئاشۇنداق قىلغان بولسا، ئەر كىشى گۇناھكار بولىدۇ. چۈنكى ئاللا قۇرئانى كەرىمدە، يەنى ئاياللارنىڭكى، يەنى ھەيز كۆرگەن ۋاقتىمىزدا نېمە دېگەن؟ سىلەر ئۇنىڭدىن بىتەرەپ بولۇڭلار دېگەن. يسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض دېگەن. مۇشۇنىڭدا ئۇنىماسلىقتا ھەر بۇ ئايال شۇ شەرئىي ئۆزرىدىن باشقا ھېچقانداق بىر نەرسىنى ئەگەر سەۋەب قىلىپ، مەن مانداق قىلسام ئانداق قىلىمەن، مانى قىلىپ بەرمىدىڭ، يا ئانداق قىلىمەن، ياكى مانداق دەپ ئاشۇنداق قىلغان بولسا، قانداق بىر شەكىلدە ئۇنىماسلىقنى نېمە قىلىپ، بۇ ھارام، بۇ قەتئىي بولمايدۇ. چۈنكى ئەر دېگەن ئاياللارنى، ئايال ئالغاندىن كېيىن، ئايالنىڭكى ئۆزى ئەرگە تەگكەندىن كېيىن پۈتكۈل ئاشۇ ۋۇجۇدۇم، شۇنىڭدەك نەسىل قالدۇرۇشتىن ئىبارەت بولغان نەرسىنى شۇ ئېرىم بىلەن مەن تاپشۇردۇم دېگەن گەپ. تاپشۇردۇم دېگەندىن كېيىن ئۇنىڭ قارشىدا ئەر ئالغاندىن كېيىن ئۇ ئەرنىڭ بولىدۇ. ئۆزىنىڭكى ئەر، ئۆزىنىڭ بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئۇ بەرمىسە ئۇ توغرىچە بولمايدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم ئۈچۈن باردۇر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭكى قولىدىدۇر. يوق، بىر ئادەم، بىر ئادەمدە ئەر كىشىدىنكى، ئۇ ئۆزىنىڭكى ئايالىنى ئۆزىنىڭ كۆرپىسىگىچە نېمە قىلىدۇ؟ قىچىرىدۇ. قىچىرغاندىن كېيىن ئۇ ئايال بۇنى ئۇنىمايدۇ. ئەمدى ئەر ئايال نېمىشقا قىچىرىدۇ؟ ھە، ئۇنىمايدۇ. مېگەرلا ئاشۇنداق بىر ئەر ئاشۇ ئايالنى قىچىرىپ، ئۇ ئۇنىمايدىغان ئاشۇنداق بىر ئايال بولۇپ قالغان بولسا، مانا بولىدۇ ئانداق بىر زاتكى ئاسمان دېدى. يەنى ئاسماندىكى ئۇ زات كىم ئۇ؟ ئاللا تائالا. يەنى ئاللا غەزەپ قىلغۇچى بولىدۇ ئۇ ئايالغا، ھەتتاكى رازى بولغاي بۇ ئەر بۇ ئايالدىن. شۇ ئايالدىن رازى بولغان قەدەر، مانا ئاللا بۇ ئايالغا غەزەپ قىلىپ تۇرىدۇ دېدى. يەنى ئايال كىشىنىڭكى ئۆزى، مانا شەرئىي ئۆزرىسىز ئاشۇنداق ئۇنىماي، ئاشۇنداق ئۇنىماي، ياكى تەبىئىي بىر كېسەل بولۇپ قالدى يا ئاغرىپ قالدى، ئۇ بىر ئۆزۈر. ئەمدى شۇنداق بولغاندىن كېيىن ئاللا ئۇ ئايالغا مانا غەزەپچۇ قىلىدۇ. ئاللانىڭ غەزىپى ئۇچۇر دېگەن گەپ، بۇ ھارام دېگەن گەپ بولىدۇ. بۇ ھارامنىڭكى ئۆزى پەقەت يالغان گەپ قىلىش، بۆھتان چاپلاش، يا ئوغرىلىق قىلىش، زىنا قىلىشتىن ئىبارەت بولغان تونۇپ كېلىۋاتقان ئۇ ئەمەس. مانا مۇشۇ، مانا ئايال ئۆزىنىڭكى ھەققىنى، ئەرنىڭكى ھەققىنى، يەنى ئەرنىڭكى ئايالنىڭكى ئۈستىدە ھەققى بارتى، شۇ ھەققىنىڭكى ئۆزىنى بەرمىگەنلىك بولىدۇ. بەرمىسە ئۇنى بولىدۇ ئۇ. مانا ھەققىنى بەرمەي ئۇ چاغدا ئېۋالدى. ئېۋالغاندىن كىشىنىڭ ھەققىنى ئېۋالسا، ئۇ چاغدا ئۆزى ھارام بولىدۇ، بۇ ھارام دەيدۇ. ئەمدى مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ئاساسىي ھېلىقى ھاياتلىقنىڭكى ئاساس داۋاملىشىشنىڭكى بىر سەۋەب نېمە؟ ئۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇشۇ جىمادىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى نورمال ھالەتتىچۇ مېڭىشى كېرەك. ئەگەر ئايال كىشىدە ئاشۇنداق توسقۇنلۇق قىلىدىغان بىر كېسەل ئانداق بىر بولسا، دەرھال داۋالىتىش كېرەك. ئەر كىشىمۇ، نورمالدىن چۈشۈپ بۇنداق بىر كېسەل ھالەت بولۇپ قالغان بولسا، بۇنىچۇ داۋالىتىشچۇ كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئايال كىشى، بۇنىڭكى نېمىسى قارىساق، مەپھۇم مۇخالىپىسىغا ئالساق، ئەگەر ئايال كىشىنىڭكى ئۆزى كۆڭلى تارتىپ ئەر كىشىنىڭكى ئۆزىگە، ئاشۇنداق، مەكىنىڭلار دەپ ئاشۇنداق بىر ئىشلارنى قىلىپ، كۆڭلى تارتىپ بىر ئىشنى قىلىپ، ئاشۇنداق ئەر كىشىگە ئاشۇنداق نېمە قىلغان بولسا، ئەر كىشى ئۇنىمىغان بولسا، ئاچچىقى كېلىپ ياكى دەيلى، بۇ ئەر كىشىگىمۇ شۇنداق بولىدۇ ئەمدى. بۇ ئەر كىشىمۇ شۇنداق بولىدۇ. ماڭا دەپ بۇ ھېلىقى بىكار، بىكار سەۋەبسىز. ئەمدى ئەر كىشىنىڭكى شەرئىي ئۆزرىسى نېمە؟ ئەر كىشىنىڭكى شەرئىي ئۆزرىسى يوق. پەقەت ئەرنىڭكى ئۆزى ئاغرىپ قالغان بولسا يا كېسەل بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ كېسەل ئاغرىق دېگەن مەلۇم بىر ئارىزىي بىر نەرسە. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مەقبۇل. ئەمما ئۆزرىسىزلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ئۆزرى يوق. ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئۇ قەتئىي نېمە بولمايدۇ، ئۇ دۇرۇس بولمايدۇ. ئەمما رامىزاننى كۈندۈز تۇرۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۇنىمىسا، ئۇ شەرئىي ئۆزرى بولىدۇ. بولمىسا قەتئىيچۇ، ئۇ ئەر كىشىگىمۇ بولمايدىغان گەپ. مېنىڭ گېپىمنى ئۇنىمىغاندىن كېيىن، ئانى ئۇنىمىغاندىن كېيىن دەپ، ئەمدى ئايال كىشىنىڭكى، كۆڭلى تارتىپ ئۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەر كىشى ئۇنىمىسا، بۇمۇ مۇشتاق بولىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە ھەتتاكى تاڭ ئاتتۇرغاي دېدى. ھەتتاكى تاڭ ئاتتۇرغاي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كېچىدە بولسا دېدى. ئەگەر ئەر كىشىنىڭكى ئۆزى كېچىسى ئىشلەپ، مەسىلەن، كۈندۈزى ياتىدىغان ئىش بولغان بولسا، كۈندۈزى مانا ئاشۇنداق ئۇنىمىغان بولسا، ئەتىگەن تەرەپ، ياتىدىغان تەرەپتە، كۈندۈزى كەچ بولغان قەدەر ئاشتاق بولىدۇ دېگەن گەپ. لەنەت ئېيتىپ تۇرىدۇ پەرىشتە دېگەن گەپ. يەنى بۇ ئەمدى. يەنى دېمەك، كېچە كۈندۈزنىڭكى ئۆزىدە پەقەت شۇ ئەر، نېمە، ئايال ئەرنىڭكى شۇ خىزمىتىدىچۇ بولۇشچۇ كېرەك. مانا مۇشۇ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئايال، ئەر ئايال ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇشۇ مانا مۇھەببەت كۈچلىنىپ، مانا ئائىلىنىڭكى ئىشى رەسمىي نېمىچانىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ داۋاملىشىدۇ. ھەم بەختلىك ھەم خۇرسەن ھالەتتە بولىدىغان بىر شەرت تېپىلىدۇ. ئەگەر ئۇ ئىش بولمىسا، ئۇ ئايال ئۇ ئەر كىشىدىن ئىستىگەن نەرسە ئالالمىسا، ئەر كىشى قوپۇپ خوتۇنىدىن ئالالمىسا، ئاندىن كېيىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئاندىن كېيىن بىكار، بىكار ئوتتۇرا سەۋەب، ئوتتۇرىدا مۇشۇنداق ئۇرۇش تالاش چىقىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەر كىشى ئاندىن كېيىن ئاغزى بىر گەپ چىقىرىدۇ، يا تالاغا قارايدۇ، ئۇ يەرگە چىقىدۇ، شۇنىڭ بىلەن خاتا ئىش بۇ يەردە كېلىپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مانا نېمە بار؟ ھەق ھوقۇق بار. ئەرنىڭكى ئايالنىڭكى ئۈستىدە، ئايالنىڭ ئەرنىڭ ئۈستىدە. ئەر كىشى ئايالنىڭ ئۈستىدە قانداق ھۇزۇر ھالاۋەت ئېلىش، مانا لەززەت ئېلىش ھەققى بولغاندەك، ئايال كىشىنىڭكىمۇ ئاشۇنداق ئەرنىڭ ئۈستىدە ئاشۇنداق مانا ھۇزۇر ھالاۋەت ئېلىش، لەززەت ئېلىشتىن ئىبارەت بولغان بۇ ھەققى بولىدۇ. ئىككىلىسى ئىككى ئۈستىگە چۈشكەن ھەققىنى بەرمىسىچۇ بولمايدۇ ئەمدى. ئەسما رازىياللاھۇ تائالا ئانھا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپتىكى، جەزمەن بىر ئايال دېدى، يا رەسۇلاللا، جەزمەن مېنىڭكى بىر زەررەم بار. يەنى ئەسلى زەررە دېگەن زىيانلىق دېگەن گەپ. يەنى ماڭا زىيان قىلىدىغان، يەنى مېنىڭ ھەققىمنى ئېرىمدە بولغان بىر ھەققىمغا زىيان قىلىدىغان يەنە بىر كۈشەندە دەيمىزمۇ؟ مۇشۇنداق بىر ئايال بار. يەنى مەن، ئىككى خوتۇنلۇق، يەنى مېنىڭ ئېرىمنىڭكى ئىككى خوتۇنى بار، مېنىڭكى، مەن ۋە ئۇنىڭ يەنە بىر ئايال. يەنى بىر ئايالنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ زەررە دەيدۇ ئەرەبچىدە. چۈنكى ئايالنىڭكى ئۆزى 100% ئەر كىشىدىكى ئالغان مەنپەئەت ئۇنىڭدىن، يېرىم ئانا كەتكەندىن كېيىن ئۇ زىيان تارتتى-دە، ئەمدى شۇ ئېتىبار بىلەن زىيان تارتقۇزىدىغان ئايال دېگەن گەپ. مۇشۇنداق بار. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ. يەنى بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە، ئىككى ئاياللىق، ئەرنىڭكى ئايالى ئىكەن بۇ ئايال. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ بۇ ئايال، ئايا، مېنىڭ ئۈستۈمگە گۇناھ بولامدۇ؟ ئەگەر مېنى تويغانلىقنى ياكى شەبەئە دېگەن تويدى دېگەن گەپ. ما يەردە ئەمدى تويغانلىقنى تەشەببەئە دېگەن تەپەئەلە بابىدىن، يەنى ھېلىقى ئۇ ئايالنىڭ ئۆزى تويماي تۇرۇپ، تويغانلىقىنى ئاشكارا قىلسا، يەنى بەرمىگەن نەرسىنىڭكى ئۆزىنى، ئېرى بەرمەپتۇ-دە، ئېرى بەرمىگەن نەرسىنىڭ ئۆزىنى بەردى دەپ ئاشكارا قىلسام، مېنىڭ ئېرىمدىن، ئاندا بىر نېمەسىنىڭكى باشقىسىدىكى بەردى ئۇ ئېرىم ماڭا. ماڭا بەرگەن نەرسىنىڭكى باشقىسىنى، ۋاي مەن بەردى، ئېرىم ماڭا بەردى. ۋاي، مېنىچۇ مۇشۇنداق قورسىقىم تويغۇزۇپ، بەك جىق مۇشۇنداق بىر نەرسە ئېلىپ بېرىۋاتتى، دەپ، يەنە بىر ئايالىمغا، ئاشۇنداق قورسىقىنى كۆپتۈرۈپ، ئاچچىقىنى كەلتۈرۈپ، ھەسەت قىلىپ، مەن ئاشۇنداق قىلىمەن، ئاشۇنداق قىلىپ قالسام. مانا بۇ ئىش ناھايىتى جىق. بۇ ئىش ئەر ئايال، ئىككى ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا زادى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئاياللار، ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق كىبىر، يالغانچى، بۆھتان چاپلاش ئارقىلىق مۇشۇ بىر-بىرسىگە كۆز-كۆز قىلىدىغان مۇشۇنداق ئىشلارچۇ بار. ئۆزى مەسىلەن، ئۆزىنىڭكى يېمەك-ئىچمەك، ئۆزىنىڭكى ئۆيلىرىدىكى ياساش ۋە ئۇنىڭدىن باشقا يوق نەرسىنى، ۋاي بىزنىڭ مۇنداق نەرسە بار، ئانداق بار نەرسە بار دەپ، ئۆزىنىڭ ئەمەلىيەتتە بولسا مەيلى، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەخىر ئۈچۈن، كىبىر ئۈچۈن دېمەي. مانا ئۇ قىلسا دۇرۇس، ئەمما كىبىر ئۈچۈن، پەخىر ئۈچۈن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، يوق نەرسە مېنىڭ بار دەپتۇ. مانا دېگەندىن كېيىن، بۇ ماڭا گۇناھكار، گۇناھ بولىمەنمۇ ماڭا؟ يەنى مەن گۇناھكار بولىمەنمۇ؟ دېدى. دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەل مۇتەشەببىئ، يەنى زور يوق تۇرۇپ، زورمۇ زور قورسىقىم تويدى دەپ ئۇنى ئاشكارا قىلغان كىشى ئانداق بىر نېمەسىنىكى بېرىلمىدى ئۇ نەرسىنى. مانا ئۇ نەرسىنى ئۇ مۇتەشەببىگە بېرىلمىگەن بىر نەرسە ماڭا بەردى. ئۇ مېنىڭ ئېرىم بەردى. ياكى بىزنىڭ بار دەپ ئاشۇنداق قىلغان كىشىنىڭكى ئۆزى مانا بۆھتاننىڭكى ئىككى كىيىمىنى كىيگەن كىشىگە ئوخشايدۇ. بىر ئەمەس. بۆھتاننىڭ ئىككى دانە كىيىمى بار. بىرسى يالغانچىلىق، يەنە بىرسى قارا چاپلاشتىن ئىبارەت بولغان. مانا ئاشۇ يوق نەرسىنىڭ ئۆزى مېنىڭ بار. يوق نەرسىنىڭ ئۆزى مېنىڭ ئېرىم ماڭا بەردى. ياكى ئۆزىنىڭ بىر ئايال بولسىمۇ، ئېرى بەرمىگەن نەرسە خەقنىڭكى ئالدىدا كۆز-كۆز قىلىپ، مېنىڭ ئېرىم مانا ماڭا مانداق قىلىدۇ، ماڭا ئانداق قىلىدۇ، مانداق قىلىدۇ دېگەن بولسا، مانا بۇ ئادەم، بۇ ئايالنىڭكى ئۆزى ئىككى دانە بۆھتاننىڭكى گۇناھىنى قىلغان بولىدۇ دەيدۇ. بۇ ئادەتتىكى گۇناھ ئەمەس. بۇ كىبىرلىك قىلدى، يالغانچىلىق قىلدى، مانا شۆھرەتپەرەسلىك قىلدى. مانا يالغانچىلىق قىلىپ خەقنى ئالدىدى. كىبىرلىك قىلىپ، ئۇ مۇشۇ يوق نەرسىنى ئاپىرىپ، مەن سەندىن ئۈستۈن ھاقاسىڭدىن دېدى. بۇ كىبىر، شۆھرەتپەرەس. مانا بۇ ئىككى نېمە بولغان بولىدۇ، بۇ يەردە گۇناھ بولغان بولىدۇ. يەنى مۇشۇنداق قىلغان ئاياللارنىڭكى ئۆزى، بۇ ناھايىتى جىق. ئۆزى يوق نەرسىنى كۆز-كۆز قىلىدىغان ئەخلاق جەھەتتە بۇزۇلۇپ، ھەممە ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنى مۇشۇ ماددىي نەرسىگە باغلايدىغان. مانا كىمنىڭكى پۇلى جىق، كىمنىڭكى ماشىنىسى ئوبدان، كىمنىڭكى ئۆي ئادەمنى مېھمانغا قىچىرىپ جىقراق مېھمان، زىياپەت قىلىپ ئوبدان قىلسا، بۇ ناھايىتى ئوبدان كىشى، ئالىي كىشى دەپ ھۆرمەتلەپ، مانا جەمئىيەتتە بۇنىڭكى ئەڭ بىرىنچى ئورۇن ئاچقىلىمىز دەيدىغان، مانا مۇشۇنداق ئاڭدا بولۇشنىڭكى ئۆزى بۇ ئىنسانلارنىڭكى نەقەدەر پەسلىشىپ كەتكەنلىكىنىڭكى، بىر ئادەمنىڭكى قەدىر-قىممىتىنىڭكى ئۆزىنى ماددىغا باغلاپ، ماددا ئارقىلىق ئۆلچەيدىغان بىر ھالەتكە كەلگەنلىكىنىڭ ئۆزىچۇ بۇ. مانا مۇشۇ بولغانلىقى ئۈچۈن، بۇ ئادەت گۇناھ بولمىغانلىقى ئۈچۈن بۇنىڭكى بېرىلىدىغان جازا ئەڭ ئېغىر بولىدۇ. ئەمدى بۆھتان چاپلىغان بولسا ئۇنىڭ گۇناھى قانداقتى؟ ئەگەر ئايال، ئىپپەتلىك ئايالغا بۆھتان چاپلىغان بولسا، ئۇنى شەرئىي تەرەپتىن 100 دەررە ئۇرۇش. ئۇنىڭكى، يەنى بۆھتان چاپلىغان ئادەمنىڭكى مانا گۇۋاھلىقىنى ھەرگىز قوبۇل قىلماسلىق. ئادەم قاتارىدا چىقىرىۋاتىدۇ ئىسلام دىنىمىز. ئەمدى بىر بۆھتان چاپلىسا شۇنداقكەن، ئىككىسى ئىككى بولۇپ قالسىچۇ؟ بۇ ئادەت گۇناھ ئەمەس. ئەڭ ئېغىر گۇناھ بۇ. ھازىر بىزنىڭكى رايونلىرىمىزدا، بىزنىڭكى مىللەتنىڭ ئىچىدە بولۇۋاتقان، مانا مۇشۇ، بولۇپمۇ ئاياللارنىڭكى ئىچىدە بۇ ناھايىتى ئېغىر. ئۇ ناماز ئوقۇپ قويۇش، ئۇ قۇرئان ئوقۇش، زادى ئۇ ناماز ئوقۇيسىز، ئۇ سىزنىڭكى مۇسۇلماندارچىلىق بىر نېمىڭىز، ئۇ سىمۋول، ئۇ بەلگىڭىز. ئۇنى قىلمىسىڭىز مۇسۇلمان دېگىلىمۇ بولمايدۇ. ئەمما مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، شۇ ئىشنى قىلىپ تۇرۇپ، ھىجابلىنىپ تۇرۇپ، ئاشۇنداق قىلىپ بىر-بىرسىنىڭ ئوتتۇرىسىدا كۆز-كۆز قىلىدىغان. مەن مانداق ئادەم دەپ، بىر نەرسە كىيىپ قويسا يا ئانداق، يا بىر نەرسە قىچىرىپ قويسا، يا كىچىككىنە بىر خەجلەپ قويسا، يا ماشىنا، مەسىلەن، ماشىنىسى بولۇپ قالسا، ياكى ئوبدانراق بىر ئۆيدە بولۇپ قالسا، بۇ قىلمىغان ئىش قالمايدۇ. بۇ ئىنسان شۇنداق رەزىل. مانا ھايۋاندىنمۇ ئۆتە ئەخلاق جەھەتتە، روھىي جەھەتتە پەسلىشىپ كەتكەن ئادەملەر بۇ. شۇڭا بۇنداق بىر مىللەتكە شۇنداق گۇناھنىڭ ئۈستىگە گۇناھ قىلغاندىن كېيىن ئۇنداق نىجاتلىق يوق دۇنيا ۋە ئاخىرەتتە. بۇ يەردە ئەمدى ئىككى دانە بۆھتاننىڭكى كىيىمىنى كىيگەن ئوخشاش بولدى دېگەندىن كېيىن، بۇنىڭكى گۇناھى پەۋقۇلئاددە ئېغىر بولۇپ، بۇ دۇنيادا ئۇنىڭ جازاسى يوق، ئۆلگەندىن كېيىن ئىككى گۇناھ، ئىككى بۆھتاننىڭ جازاسى قىلدى بۇ ئادەم دەپ جازا ئالىدىغان گەپ. شەرئىي تەرەپتىن بۇنىڭ گۇناھى يوق، نېمە، جازاسى يوق. ئەمما بۇ نەدە بولىدۇ؟ ئۆلگەندىن كېيىن بولىدۇ. بۇنىڭكى مەلۇم بىر قىسمى يەنە ما دۇنيادىن بولىدۇ. دۇنيادا بولغاندىن كېيىن بۇ بۆھتان چاپلاش ئۆزىلا قېلىپ قالمىغاندىن كېيىن، ئۆزىدىن باشقا ئائىلىسى، قوشنىسى، مىللىتى، خەلقىگە يېتىدۇ ئاندىن. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. مانا ئىلا قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئاياللىرىنى بىر ئاي ئىلا قىلىۋەتتى دەيدۇ. ئەمدى ئالا، ئالا يۇئالى مۇئالاتەن دەيدۇ. قەسەم قىلدى دېگەن گەپ. يەنى قەسەم دېگەن بۇ يەردىكى ئىلانىڭكى شەرئىي مەنىسى نېمە دېگەن گەپ بولىدۇ دېسە، بۇ ئىلانىڭكى شەرئىي مەنىسى، يەنى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئايالىغا 4 ئاي يېقىنلاشمايمەن دەپ قەسەم قىلغانلىقنىڭكى ئۆزىنى بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ئىلا دەيدۇ. ئەمدى بۇ ئىلا جاھىلىيەت دەۋرىدە بۇ باركەن. جاھىلىيەت دەۋرىدە ئاشۇنداق ئايال كىشى ئۇ ئېرىگە ناھايىتى خاپا قىلىپ، ئاشۇنداق ئۇنىمىسا، ئۇ چاغدا بىراقلا قەسەم قىلىپ، سەن ئىككىنچى مەن ئىككىمىزنىڭ ئوتتۇرىدا جىنسىي مۇناسىۋەت، جىما بولمايدۇ، دەپ ئاشۇنداق تاشلىۋېتىدىكەن. يا قويۇپ بەرمەيدىكەن، يا ئايالدەك كۆرمەيدىكەن. ئۆزى ئايرىم بىر ئۆيگە ئايرىپ تاشلىۋېتىپ، كارىمۇ يوق، ئاشۇنداق قىلىدىكەن. بۇنى ئىسلام دىنىمىز كەلگەندىن كېيىن بۇنداق قىلساڭ بولمايدۇ دەپ، ئەگەر شۇنداق يېقىنغا كەلمىگۈڭىز كەلسە، 4 ئايغىچە رۇخسەت ئايال كىشىنى. ئەگەر ئاشۇنداق بولسىڭىز، قەسەم قىلىپ قالسىڭىز، 4 ئايدىن كېيىن يا قويۇۋېتىڭ ياكى قەسىمىڭىزنى دەرھال يېنىپ كاپپارەت بېرىڭ دەيدۇ. بۇ نېمە دەيمىز بۇنى؟ ئىلا دەيمىز. يەنى ئىسلام دىن مۇشۇنداقچۇ بەركەتكەن. ئەمدى شۇنىڭغا ئاساسەن، مۇشۇنداق ئەرلەرنىڭكى بەزى ئاياللارنى ئاشۇنداق تاشلىۋېتىشنىڭ ئۆزى بۇ ئېغىر گۇناھ. يا خېتىنى بېرىش كېرەك، ياكى بولمايدۇ، ئۇ ئادەم ئۇ ئايال بىلەن ئوبدان ئائىلىلىك مۇناسىۋەتنى ئۆتكۈزۈپ، مانا شۇ بويىچە مۇئامىلە قىلىپ ئۆتۈش كېرەك. ئۇ يەردە ئاپىرىپ تاشلىۋېتىپ، ئۇنىڭغا ھېچقانداق قىلماي، بولسا تېخى يېمەك-ئىچمەك قىلىپ بېرىپ، تېخى قالغان ھېچقانداق قىلمايدۇ ئەمدى. ئۇنىڭغا قارىتا تېخى مۇنداقراق ئادەم بولۇپ قالسا، ئۇنى ئاپىرىپ، يەنە بىر خوتۇن، ئىككى كىشىنى ئېلىپ، قالغان ئادەم تاشلىۋېتىدىغان گەپ. بۇ ئەڭ ئېغىر نېمە؟ ئۇ گۇناھ. ئەگەر ئاشۇ 4 ئايغىچىلىك رۇخسەت، 4 ئايدىن كېيىن ئۇ ئادەم ئەگەر يانمىسا، قەسەمدىن يانمىسا، ئاپتوماتىك ھالەتتە ئايال نىكاھدىن چىقىپ كېتىدۇ. ئۇنداق ئاددىي ئىش ئەمەس. ئەمدى بۇ ئىلانىڭكى بولۇشى ئۈچۈن جەزمەن ئاغزىدىن چىقىش كېرەك. ئاغزىدىن چىقماي تۇرۇپ، گەپ قىلماي تۇرۇپ، ئاشۇنداق تاشلىۋالسا، ئۇ بىر ئېغىر گۇناھ ئەمدى. بىر ئاي مۇشۇنداق ئىلا قىلغانتى دەيدۇ ئەمدى. بۇنىڭ سەۋەبى مۇنداق. بولغان ئىدى، مانا، قارىلىپ كەتكەن ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پۇتى قارىلىپ كەتكەن، يا چىقىپ كەتكەن. مۇشۇ تۆگە مىنىپمۇ، ئات مىنىپ، قانداق بولغان، شۇ بىر چاغنىڭ ئۆزى ئاشۇنداق بولۇپ كەتكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمىدە، ساتمىدا 29 كېچە تۇرغانتى. ئەمدى مەشرۇبەت دەيدۇ. مەشرۇبەت دېگىنى مۇشۇ مەسچىتنىڭكى ئەزان ئوقۇيدىغان ھېلىقى يەردىكى ئۆينىڭكى ئۆزى. ياكى ئاشۇ ھويلىدا ئىككىنچى قەۋەت ئۆينى، ئايرىم بىر مۇنداق بىر ئۆي بولىدىكەن، ساتمىدەك. مانا بۇ ئۆينىڭكى ئۆزىنى ئەرەبچىدە مەشرۇبەت دەيدۇ. مانا ئاشۇ ئۆينىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام 29 كۈن تۇرۇپتىكەن. 29 كۈن تۇرۇپ، ئاندىن كېيىن چۈشكەنتى دەيدۇ. شۇنىڭ بىلەن چۈشكەندىن كېيىن، ئەمدى بۇ مۇشۇنداق بولغان، بولغاندىن كېيىن مۇنداق ئىش بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ساتمىدا تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۇلار دېدىكى، يا رەسۇلۇللا، سىلەر بىر ئاي سىلەر قەسەم قىپتىلەر. مەن ۋاللاھى بىللاھى ھەرقايسىڭغا مەن يېقىنلاشمايمەن دەپ. بۇ 29 كۈن بولغان ۋاقىتتا چۈشۈپ قالدىغۇ دەپتۇ. دېگەندىن كېيىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاي دېگەن بولىدۇ، 29 كۈن بولىدۇ. سىلى دېگەندەك ھەم 30 كۈنمۇ بولىدۇ، ھەم 29 كۈنمۇ بولىدۇ. ما ئاينىڭكى ئۆزى 29 كۈنلۈك ئاي دەپ، 30 كۈن بولماي تۇرۇپ، 29 كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئۆيدىن چۈشۈپتىكەن. بۇ ھەدىسنى ئىمام بۇخارى رىۋايەت قىلدى. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مۇنداق رىۋايەت قىلدى بۇ ۋەقەنى، ھېسابلاپ. ئەمدى بۇ گەپنى دېيىشى نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ ئەمدى بۇ ئاياللارنىڭ ئۆزى بەك ھېلىقى ئاشۇنداق ئوتتۇرىدا ئاشۇنداق قالايمىقان گەپ بولۇپ، ئاشۇنداق خاپا قىلىپ، ئاشۇنداق بولۇپ كەتسە، مانا ئەر كىشىنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق، يەنى شەرئىي رۇخسەت بەرگەن 4 ئايغىچىلىك، مانا يېقىنلاشمايمەن دەپ 4 ئاي ئەمەس، 1 ئاي يا 15 كۈن مۇشۇنداق يېقىنلاشمىسا ئۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇزۇن مۇددەت، 4 ئايدىن كېيىن ئۇزۇن مۇددەت تاشلىۋېتىشكىچە بولمايدۇ. يەنى بۇنى دەۋاتىدۇ. مۇئامىلە سىز ئايالىڭىز بىلەن، سىزنىڭ ئايالىڭىز بولسا مۇشۇنداقچۇ قىلىسىز دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى، جابىر كىردى ئەبۇ بەكىر. يەنى بۇ ۋەقەنى يەنە، تەپسىلىي سۆزلەۋاتىدۇ. مانا ئەبۇ بەكىر كىردى، ھالىتىكى رۇخسەت سورايدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، رۇخسەت سوراپ شۇ كىردى. قارىغان چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئۆيىنىڭكى ئاشۇ ئەتراپىدا بىر ئادەم باركەندە، يا ئۆزىدىن رۇخسەت سورىدى. سورىغان ۋاقتى ئۆزىدە مانا تاپتى ئەبۇ بەكىر ئادەملەرنى ئولتۇرغۇچى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەرۋازىنىڭ ئالدىدا ھەممە ئادەم ئولتۇرۇپ كېتىپتىكى، ئۇلارنىڭ ئىچىدە ھېچقانداق بىر رۇخسەت بېرىلمەپتۇ. ھەممىسى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدا شۇ ئولتۇرغان، شۇ ساتمىنىڭكى نېمىسىدە. قالغان ئادەم يا ئۆينىڭ ئەتراپىدا، ھېچقانداق ئادەم كىرىشكە رۇخسەت بەرمەپتۇ. دېدى جابىر. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رۇخسەت بېرىلدى دەيدۇ. يەنى بېرىشنىڭ ئۆزى يا ئۆزى بەردى ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ھېلىقى نېمىنىڭكى، ئۆزىنى مۇھاپىزەت قىلغان مۇھاپىزەتچى قويۇشنىڭكى ئالدىدا، يەنى قويمىساڭمۇ بولىدۇ، ۋاللاھۇ يەئسىمۇكە مىنەن ناس دېگەن ئاشۇ ئايەت چۈشۈشتىن بۇرۇن بولغان ۋەقە بولۇشى مۇمكىن. يەنى ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۆيىنىڭ ئالدىدا بىر مۇھاپىزەتچى، يەنى ئۇنداق بىر كىشىنى قويمىغانتى ئەمدى. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى رۇخسەت بەرگەندىن كېيىن، ئەبۇ بەكرى كىردى دەيدۇ. ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئالدىنى قىلىپ كەلدى. ئۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رۇخسەت سورىدى. رۇخسەت سورىغاندىن كېيىن ئۇ زاتقىمۇ يەنە رۇخسەت بېرىلدى. ئەمدى شۇڭا تاپتى ئۆمەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئولتۇرغۇچە تېپىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەتراپىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرى بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋاجىپ. مانا ئاچچىقى كەلگەن ھالەتتە يا غەمكىن، شۈك ئاشتاقچۇ تۇرۇپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەتراپىدا ئاياللىرى باركەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزى شۈك تۇرۇپ، ئاچچىقى كەلگەن شۇنداق چىرايدا مۇشتاقچۇ تۇرۇپتۇ. تۇرغاندىن كېيىن دېدى جابىر ياكى دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. يا ئۆزىنىڭ كۆڭلىدە ياكى ئەتراپتىكى ئادەمگە. جەزمەن دەيمەن، بىر شەيئىنىكى كۈلدۈرۈۋاتىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدا ئاياللىرى تۇرسا، ئۆزى جىممىدە غەمكىن، مۇشۇنداق ھالەتتە تۇرۇپتۇ، مەن كۈلدۈرۈۋاتىمەن بىر گەپنى دەپ، دەپ، مۇشۇ گەپنى دەپتۇ. دېگەندىكى شۇڭا ماقۇل دەپ، ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەپتىكى، يا رەسۇلاللا، ئەگەر خەۋەر بەرسىلە، خارىجىنىڭ قىزىنى. يەنى مېنىڭ ئايالىم دېمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە، ئەمما ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇ چاغدىكى ئايالنىڭ ئىسمى، ئايالىنىڭكى گېپى ئەمدى ئۇ يەنى قېيىنئاتىسى خارىجە ئىكەن، بۇنىڭ قىزى ئىكەن. ھە، خەۋەر بەرسەم، خارىجەنىڭ قىزىنىڭكى سورىدى مەندىن، ئۇ نەپىقىنى سورىدى. مەن يەنە بېرىۋاتسام، يەنە نەپىقىدىن بىر سورىدى دېگەن گەپ. يەنە نەپىقىنى ئاۋۇتۇپ بەرسە، جىقراق بەر دەپ باشلاپ نېمە قىلدى؟ سورىدى. ئۇ نېمە ئۇ يەتمەيدۇ بۇ. بۇنى جىق بەر، يەنە ئاشۇرۇپ بەر. بىزنىڭ مۇشۇنداق مىنىدىغان تۆگىمىز بولۇشى كېرەك، ئۆيىمىزنىڭ تازا ئوبدان نەرسە بولۇشى كېرەك، تازا ياشىشىمىز كېرەك. مانا مۇشۇنداق بولۇشىمىز كېرەك، دەپ ئاشۇنى ئۆزى نەچچە ۋاقىتتا بېرىۋاتقان نەرسىنى ئەمدى، مۇھىت نەرسىگە قاراپ، يەنە تېخىمۇ ئوشۇق بەر دەپ سورىغان گەپ. سوراق قىلىپ بەرگەندىن كېيىن، ھە، ماقۇل دەپ شۇ ئايالنىڭ قېشىغا مەن ئۇنداق تۇردۇم. تۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئايالنىڭكى گەدىنىنى مەن ئۈزۈۋەتتىم. يەنى ئۇردۇم، گەدىنى چۇخچىلاپ ياكى مۇشۇنداق قىلىۋەتتىم، كېسىۋەتتىم دېگەندەك، بىر گەپ. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى. چۈنكى ئاياللارنىڭكى ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، بەرگەن نەپىقىنىڭكى ئۆزىنى، ئۇ يەنە بەرمەي كەم قويۇش ئىشى يوق. ئەمما ئۇ ئاياللارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەنە بىزنىڭكى نەپىقىمىزنى يەنە بىر قەدەر ئاۋۇتۇپ بەرسىلە، جىق قىلىپ بەرسىلە، ئەمدى نەچچە ۋاقىتتىن ياقىغۇ، ھىجرەتنىڭكى ئالدىدا ياكى، ئىپتىدائىي ئىسلام مەدىنىگە كەلگەن ۋاقتى زادى يوق، ئەھۋالىمىز شۇنداقتى. ھازىر ئەمدى ئەتراپىدا ماشىنا قارىغان ۋاقتىمىزدا ئەتراپ پەتھى قىلىنىپ، ئۇ يەر بۇ يەردىن مۇشۇنداق، ئولجىلار كېلىپ كەلگەن ۋاقتى ئوخشايدۇ. قاندىن كېيىن ئەمدى بۇنى ئاۋۇتۇپ بەرسىلە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممىسى ئاشۇنداق تۇرغان گەپ. ئەمدى بۇ تۇرغاندىكى ئىككىنچىسىگە ۋەقە، ئوقۇپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ھېكايىنى دەپ شۇنىڭ بىلەن پەيغەمبەر كۈلدۈرۈۋاتىدىكەن. كۈلدۈرۈۋاتقاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھۇننە ھەۋلى كەما تەرا. مانا بۇلارنى كۆرۈۋاتسەن، مېنىڭ ئەتراپىمنى قانداق سەن كۆرۈۋاتسەن. بۇلار مېنى، مېنىڭ ئەتراپىمنى قانداق كۆرۈۋاتقاندەك سەن مېنى تۇرىدۇ، كۆردۈڭمۇ مانا. بۇلار سورايدۇ مەندىن. يەنە بۇرۇن بېرىۋاتقان نەپىقە، ئۆزىنىڭكى ئەسلى نەپىقە خىراجىتىگە يېتىدىغان نەرسىنى ئوشۇق بېرىشىنى مەندىن سوراۋاتىدۇ بۇلار. يەنە جىقراق بەر. مانا، ئۇ يەيدىغان نەرسىمۇ جىقراق بولسۇن، جىقراق، جىقراق ئەكەلسە مېھمان قىچىرىپ، مەنمۇ مۇنداق قىلاي، ئۆيىنى ئوبدان تۇتىدى، مۇنداق قىلدى دېمەكچى ئەمدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن تۇردى ئەبۇ بەكرى، ئائىشەنىڭ قېشىغا تۇردىكىن، چۇخچىلايدۇ. يەنى گەدىنى تۇتۇپ مۇنداق. ۋەجە يەجەئۇ دەيدۇ مۇشۇنداق ھېلىقى، گەدىنى سانچىپ، مۇنداق دۈشكۈرلەپ قىلىدۇ ئائىشەمنىڭكى بوينىنى. ۋە تۇردى ئۆمەر ھەپسىنىڭ قېشىغىكى ئۇ دۈشكۈرلەيدۇ، يەنى چۇخچىلايدۇ. ھەپسىنىڭكى بوينىنى چۇخچىلاپ تۇتۇپ، نېمە قىلىسەن سەن، مۇشۇنداق قىلدىڭمۇ دەپ. مانا بۇ ئىككىلىسى دەيدۇ. سورايسە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، ئانداق بىر نېمە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشىدا يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام يوق بىر نەرسە سورىشىۋاتامسەن؟ نېمىكان قىلىقى دەپ ئاچچىقى مۇشتاق قويۇپتۇ. دېدى ئۇلار، قەسەم ھالاك سورىمايمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇنىڭدىن كېيىن ئەبەدەن. كى يوق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا ھېچقانداق بىر نەرسە بولمىغان بولسا قەتئىي سورىمايمىز دەپ قورقۇپ ئۇلار قەسەم قىلىپ، بۇنىڭدىن كېيىن قىلمايمىز دەپ. ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ۋەقەنى، مانا ئاشۇ ئىشلار بولۇپ، نەپقىمىزنى بەرسۇن دەپ ھەممە ئاياللار ئاشۇنداق دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلاردىن بىر ئاي ياكى 29 كۈن نېمە قىلغان؟ مانا 29 كۈن مانا ئىلا قىلغان. قەسەم قىلغان، مەن سەن قالساڭ مەن يېقىنلاشمايمەن، بىر ئۆيدە ياتمايمەن دەپ ئايرىم ئۆيدىچۇ ياتقان. ئاندىن كېيىن بۇ ئايەت چۈشكەن. قايەت، يا أيها النبي قل لأزواجك إن تردن الحياة الدنيا وزينتها دېگەن مەزمۇندىكى ئايەت. ھەي پەيغەمبەر، دېگىن سەن سېنىڭ ئاياللىرىڭغا. ئەگەر بۇلار ھاياتى دۇنيانى ۋە ھاياتى دۇنيانىڭكى مەنپەئەتىنى ئىرادە قىلسا، دېگىنكى، كېلىڭلار، پەتەئالەينىكى. كېلىڭلار، مەن سىلىنى، مەن ناھايىتى چىرايلىق شەكىلدە مەن قويۇۋەتەي. ۋە مەتتى يەنە، مەن سىلىنى چىرايلىق شەكىلدە قويۇۋېتىپ، سىلى قانداق قىلساڭ مەيلى، مەن قويۇۋېتەي سىلىنى، دە. دېگەن ئايەت چۈشىدۇ. چۈشۈپ ئاندىن كېيىن ھەتتاكى يەتتى مانا، لىل مۇھساناتى مىنكۇم ئەجران ئەزىمە، مىنكۇننە ئەجران ئەزىمە دېگەن ئايەتچۇ. مانا مۇشۇ ئايەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە چۈشتى. يەنى چۈشۈپ شۇنىڭ بىلەن سىز ئىلا قىلىپ ئەمدى جاھىلىيەت دەۋرىدىكىدەك ئۇ ئۆمۈر بويى ئۇدا تاشلىۋاتقان ئىشنى قىلسىڭىز بولمايدۇ. يا شۇ 4 ئاي بولۇشى كېرەك. 4 ئايدىن كېيىن ئاندىن كېيىن يا قويۇۋېتىسىز ياكى بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياندۇرۇپ ئەكېلىسىز، بۇ بۇنداق بولىدۇ دېگەن ئايەت چۈشتى. چۈشكەندىن كېيىن ئەمدى ئاياللىرىڭغا دە دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا، مانا مۇشۇنداق دە، بۇ ھايات دۇنياغا تۇرامدىكەن، يا ما دۇنياغا ياكى ئۇ دۇنياغا تۇرامدىكەن؟ مۇشۇنى سورا. ئەگەر ئۇلار ماقۇل دەپ قالسا، مەن ما دۇنيانى مەن كۆزىتىمەن، بۇنى ئاساس ئىختىيار قىلىمەن دېسە، ئۇ چاغ چىرايلىق قويۇۋەتتى ئۇلار بىلەن مەسلىھەتلىشىپ. مۇشۇ دۇنيادا ياشىۋالسۇن. دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشلىدى دەيدۇ. ئائىشە بىلەن باشلىدى، بىرىنچى بولۇپ. ئائىشە بىلەن باشلاپ دېدىكى، يا ئائىشە، جەزمەن مەن ئىرادە قىلىمەن سىزگە بىر ئىشنى توغرا قىلىشنى، مەن ئىرادە قىلىمەن، نىيەت قىلىمەن. بىر ئىشنى دېمەكچىمەن سىزگە. مەن ياخشى كۆرىمەن شۇكى ئالدىرىمىغايسىز بۇ ئىشتا. ھەتتاكى مەسلىھەت سورىغايسىز سىز، سىز ئاتا-ئانىڭىزدىن مەسلىھەت سوراڭ. چۈنكى سىز كىچىك. كىچىك بولغاندىكىن سىز ئالدىراڭىز، ھە، مۇنداق دېمەڭ. ئالدى بىلەن ئاتا-ئانىڭىزغا بېرىپ، مەسلىھەت سېلىپ، قانداق بولىدىغان ئاندىن دەڭ. مەن بىر ئىشنى دەيمەن. دېگەندىن كېيىن دېدى ئائىشەم، نېمە ئۇ يا رەسۇلۇللا ئۇ ئىش؟ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئائىشەمگە ھېلىقى ئايەتنى مانا ئوقۇپ بەردى. ئوقۇپ بەرگەن ۋاقتىمىزدا ئائىشەم دېدىكى، ئەفىكە يا رەسۇلۇللا ئەستەبشىرى ئەبۋەييە. سىلىنىڭ ھەققىلىرىدە يا رەسۇلۇللا، مەن ئاتا-ئانامدىن مەسلىھەت سورايمەنمۇ؟ سىلىنى تاللىغان ۋاقتىمىزدا مەن ئاتا-ئانامدىن قانداق قىلىمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مەن ئايرىلىپ كېتەيمۇ، بىللە ياشايمۇ دېگەن گەپ مەن سورايمەن مەن؟ ئاتا-ئانامدىن رۇخسەت، ئۇندىن مەسلىھەت سالىمەن مەن ئۇنى. بەلكى مەن ئىختىيار قىلىمەن ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ۋە ئاخىرەت دۇنياسىنى مەن ئۇ دۇنيادا ئىختىيار قىلىمەن. بۇ دۇنيانى مەن قىلمايمەن بۇنى، دېدى. دەپ ئاندىن كېيىن ئائىشە يەنە توختىماي، يەنە سورايمەن سىلىدىن. شۇكى، خەۋەر بەرمىگەيلە سىلىنىڭكى ئاياللىرىغا، ئاياللىرىنىڭ ئىچىدىن بىر ئايالغا، ئانداق بىر نېمەسىگە مەن دېدىم. مەن دېگەن نەرسىنى يەنە بىر ئاياللارغا، ئاياللىرىغا دەپ دېمىسىلە. ئائىشىمۇ مۇشۇنداق دېدى، سىلە قانداق قىلىسىلەر دېگەن گەپنى قىلمىسىلا. ئائىشەم ئۇ دۇنيانى مانا ئىختىيار قىلدى، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى، ئەمما بۇ دۇنيانى ئىختىيار قىلمىدى دەپ بۇ گەپنى دېمىسىلە، دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تەسئەلنى ئىمرائەتۇن مىنھۇننە. بۇ ئاياللارنىڭ ئىچىدىن بىر ئايال مەندىن ھېچقانداق بىر نەرسە سورىمايدۇ. سوراپلا قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا مەن ئۇنى دېمىسەم بولمايدۇ دەيدۇ. خەۋەر بېرىمەن دەيدۇ. مانا بۇ ئەخلاق. بىر ئادەم يەنە بىر ئادەمدىن مۇشۇنداق بىر نەرسە سوراپ قالغان بولسا، شۇ ئادەمنىڭكى ئۆزىگە شۇ نەرسىكى ئەينەن توغرا بولغىنى دېيىش كېرەك. يالغان ئانداقمىكىن، مانداقمىكىن دېسە بولمايدۇ، بۇ توغرىچۇ ئەمەس. نېمە ئۈچۈن؟ چۈنكى جەزمەن ئاللا تائالا ئەبەرمىدى مېنى ناھايىتى تەسلەشتۈرۈۋاتىدىغان، مېنى تەسلەشتۈرىدىغان ۋە شۇنىڭدەك مېنى ئۇ مۇتەئەننىت ۋە مۇئەننىتە دېگەن تەسلەشتۈرۈۋاتىدىغان گەپ، بىر ئىشنى يوق بىر ئىشنى تېخىمۇ قىلىپ ئانداق قىلىدىغان، ماۋۇ، مۇتەئەننىتە دېگەن، يەنى مەن ئىككىنچى بىر ئادەمنى ئازدۇرۇۋاتىدىغانغا سەۋەب بولىدىغان مۇنداق قىلىپ مېنى نېمە قىلمىدى، ئاللا تائالا ئەۋەتمىدى. مېنى پەيغەمبەر قىلىش ئۇنداق قىلمىدى. بىر ئادەمگە بىر ئىشنى، يەنى دىننىڭ باشقا ئىشىنى تەسلەشتۈرۈپ، ئۇنى قىلالمايدىغان دەرىجىچە ئۇنداق پەيغەمبەر قىلىپ ئەۋەتمىدى. شۇنىڭدەك ئىككىنچى بىر ئادەمگە ئېزىپ كېتىدىغان خاتا بىر ئىدىيە يا خاتا بىر يولغا ماڭىدىغان قىلىپ ئۇنداق مېنى نېمە قىلمىدى، پەيغەمبەر قىلىپ ئەۋەتمەي. ۋەلىكىن ئەۋەتتى ئاللا تائالا مېنى مۇئەللىم. يەنى پۈتكۈل ئىنسانىيەتكە، پۈتكۈل كىشىلەرگە ياخشى-ياماننى ئۆگىتىدىغان، ھەق بىلەن ناھەقنى ئۆگىتىدىغان قىلىپ ئەۋەتتىكى ۋە مۇيەسسىرەن قىلىپ ئەۋەتتى. ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى ئاسان ئىشنى، مانا ئاسان ئىشنى قىلىپ بېرىدىغان، ئۆگىتىدىغان، ئۇقتۇرۇپ قويىدىغان قىلىپ شۇ ئەۋەتتى، دېدى، دەيدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ئەخلاق، يەنى رىسالەتتىن بولغان بىر مەقسەت ئوتتۇرىغا چىققان بولدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭكى ئالدىدا ئىنسانلار خۇراپىي جەھەتتە مۇشۇ ئىنسانلارنى بوغۇپ، ھېچقانداق بىر ئىشنىڭكى ئەخلاق ۋە جەمئىيەتتە ياشاشتىن ئىبارەت بولغان بۇ مۇئامىلە ھەرىكەتنى ھەممە ئاساسىي جەھەتتە بوغۇۋاتقان. ھەممىسى جادۇگەر، ھەممىسى دېگەندەك ئاشۇ كائىن، رامبال، خاتا، خۇراپىي ئىشنىڭكى كەينىگە كىرىپ، ۋاي ئانداق قىلسا مانداق بولىدۇ دەپ، ۋاي بىز ئاللاغا يېقىنلاشتۇق دەپ، ئاشۇ ھەددىدىن چېكىدىن ئېشىپ بىچارە ئادەمنىڭكى ئاشۇ نورمال سىرت ئاشۇ ھالەت بولۇپ كەتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن بۇ چېكىدىن ئېشىپ كەتكەن شۇنداق ئېغىر گۇناھ، ئېغىر ئاشۇنداق يۈكنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ توغرا ئەمەس، توغرا يول ماۋۇ دەپ، مەقسەت يول ماۋۇ دەپ، ئۇنىچۇ بەكىتىپچۇ بەرگەن. ئەمدى يەنە بىرسىگە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چېغىدا مانا بۇ ئاياللارنىڭكى ئۆزى ئۆزى ئايالى تۇرغۇغۇن، ئايالنىڭكى ئەسلى، ئەنە يۇقىرىدا دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، ئەسلى يارىتىلىشتا ئاشۇنداق كىچىككىراق بىر قىڭغىرلىق بار. يەنى تەبىئىي توغرا بولمايدىغان سەل نېمە بار؟ پەيغەمبەرنىڭكى ئايالى تۇرغۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خەپە قىلىپ، ئاش بەرگەن نەرسىنى يەنە جىقراق بەر، جىقراق تاپمىساڭ بولمايدۇ، نېمىشقا بەرمەيسەن دەپ، مانا مۇشۇنداق ئىش بولغان ھەتتا پەيغەمبەرگىمۇ. ئانداق بولغاندىكىن سىزگىمۇ، سىزنىڭ ئايالىڭىزمۇ ئۈممەت، يەنى ئۇ پەيغەمبەردىن تۆۋەن. بۇنداق كىشىلەرگىمۇ، يەنى ئاياللارغىمۇ مۇشۇنداق بولىدۇ. ئۇنداق بولغاندا بۇنداق ئايالىڭىز ئاشتاق قىلىپ قالسا، سىزمۇ ئاچچىقىڭىز ۋوي دەپ ئۇنداقچۇ قىلماڭ. بۇ نورمال ئىش. يەنى بۇنى ناھايىتى چىرايلىق، ئەگەر بەك بېشىڭىز ئاغرىتىپ كەتسە، ئۇنىڭ بىر يولى بار. ئۇ يولى قاۋۇ. ئەمدى سىز كۈچىڭىز يەتكەنگە قەدەر ئىشلىدىڭىز، تاپتىڭىز، شۇنداق قىلىپ باقتىڭىز. ئەمما بۇنىڭ ئۇ شۇنداق، ئەمما ئۇ ئايالنىڭكى، ئۆينىڭكى پۈتۈن راسخوتىنى نورمال بىر شەكىلدە قىلدىڭىز. ئەمما ئۇنىڭدىن يۇقىرى، مەسىلەن، ئانىڭكى ئايالى مانداق ماشىنا مىنىدىكەن، مانىڭ ئايالى مانداق ئۆي تۇتىدىكەن، مۇنى ئايالىگە تەتىلگە ئاپىرىدىكەن، ماياگە مانداق قىلىدىكەن دەپ، ئۇنىڭدىن دوراپ سىزنى خەپە قىلسا، ئۇ چاغدا خاپىلىقىڭىز داۋاملاشماي، سىز ئەگەر ئايالنى قىچىرىپ چىرايلىق بىر شەكىلدە، مېنىڭ ئەھۋالىم مۇشۇ، بولمىسا ئۆي تۇتساڭ تۇتتۇڭ، بولمىسا خېتىڭنى ئال دېۋاتسىڭىز، بۇمۇچۇ بولىدۇ دېمەكچى. مانا، ئەر-ئاياللار ئوتتۇرىدا مانا مۇشۇنداق مۇئامىلىچۇ بولسىچۇ بولىدۇ دېگەن گەپ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە، بېرىتتىم مەن، مانا مەن ئەيىبلايتتىم. ئەسلى ئائارە يۇئىرۇ دېگەن كۈنلەيتتىم دېگەن گەپ، كۈنلىگەندىكى شۇ ئەيىبلايدۇ دېگەن گەپ بولىدۇ. بېرىتتىم مەن ئەيىبلايتتىم، ئاندا بىر ئاياللارنىڭكى ھىبە قىلىپ، سوۋغا قىلىپ بېرىۋاتتى ئۆز نەپسلىرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن ئۆزىنى ھىبە قىلىپ بېرىۋاتقان ئاياللارغا مەن شۇ ھېلىقى كۈنلەپ، مەن ئەيىبلايتتىم. مۇشۇنداق ئىش بولامدۇ، ھە؟ قاراپ تۇرۇپ بۇ دېگەن ياش مانچە يەرگە كىرىپ، ئاي، ئۆزىنىڭكى مۈلكى بولغان بولسا ماقۇل، ئۆزىنى بېرىۋاتامدۇ پەيغەمبەرگە؟ بۇ قانداق گەپ؟ دەپ مۇشۇنداق دەيتتىم. نېمىشقا دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك ياخشى كۆرگەندىكىن يەنە بىر ئايالنى ئېلىۋەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى مەلۇم جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، بىللە تۇرىدىغان، مەنپەئەت ئالىدىغان بىر نەرسە ئۆيگە نەرسە كېمىپ كېتىدۇ ئەمدى. ھە، شۇ دەپ. شۇنىڭ بىلەن پەس دېدىم مەن ئاندىن كېيىن. ئايا ھىبە قىلامدۇ بىر ئايال ئۆز نەپسىنى، سىلىگە ھىبە ياكى ئۆزى دەپتۇ يا كۆڭلىدە يا باشقا ئادەمگە يا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. مۇشۇنداق ئىشمۇ بولامدۇ ئايال كىشى ئۆز نەپسىنى ھىبە قىلىپ، ھېچقانداق، مېھرى ھەققى مۇنداق تەلەپ قىلماستىن بېرىۋاتقان مۇشۇ ئىش بولامدۇ؟ بۇ قانداق گەپ دەپتۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئاللا تائالا تۆۋەنكى ئايەتنى چۈشۈردى. نېمە دەپ؟ تۇرجى مەن تەشائۇ مىنھۇننە ۋە تۇئۋى ئىلەيكە مەن تەشا ۋە مەن ئىبتەغەيتە مىممەن ئەزەلتە پەلا جۇناھە ئەلەيك دېگەن ئايەت چۈشتى. مانا بۇ ئايەتتە سەن خالىغان كىشىگە سەن نېمە قىلىسەن، ئۇنى كېچىكتۈرىسەن. شۇ ئاياللارنىڭكى ئىچىدىن سەن خالىغان كىشىنى كۆڭلى تارتمىسا كېچىكتۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمىسەڭمۇ بولىدۇ. ۋە خالىغان كىشىگە سەن ئۇنىڭغا نېمە بولسا مايىل بولىسەن. يەنى ئۇنى ئورۇن بېرىسەن، مەكە دەپ كۆڭلى تارتقان ئاياللار ياتساڭ بولىدۇ. يەنى بۇ ئايەتكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئايالى توققۇز بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى گەدىنىگە تەقسىم قىلىش، ھەر بىر ئايالنىڭ بىردىن دەيدىغان ئۇنداق تەقسىم قىلىش نېمە ئەمەستى؟ پەرز ئەمەستى. پەرز ئەمەستى. ئەمما پەرز بولمىسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن قانداق قىلدى؟ تەقسىمچۇ قىلدى. بۇنى تەقسىمچۇ قىلدى. ۋە ئاندا بىر ئىشقا تەلەپ قىلدىڭ سەن. مانا ئەرزلىك قىلغان كىشىنىڭ ئۆزىدىن سەن نېمە قىلدىڭ؟ تەلەپ قىلدىڭ. يەنى سەن ئەرزلىك قىلىپ، مانا كىشىگە تەلەپ قىلدىڭ سەن، ئۇ كىشىگە ئۇ نېمە قىلدى؟ ئەرز. يەنى ئۇ، سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايالنى ئالىمەن ياكى بىر يەر ئۆتىمەن دەپ ئاشۇنداق نېمە قىلدىڭ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ساڭا ھېچقانداق نېمە بولمايدۇ، گۇناھچۇ بولمايدۇ. ئۆزۈڭنىڭكى كۆڭلى تارتقانلىقى ساڭا بولىدۇ، سېنىڭ ئۈستۈڭگە مەن تەقسىم ۋەز پەرز ئەمەس، دېدى. دەپ بۇ ئايەتنىڭ ئاخىرى ئاندىن كېيىن ئىن ئىمرائەتۇن ۋەھەبەت نەپسەھا دېگەن ئايەت بار. ئەگەر بىر ئايال ئۆز پەيغەمبەرگە ئۆزىنىڭكى نەپسىنىڭكى ئۆزىنى ھىبە قىلىپ بەرسە دېگەن مەزمۇندا. ئاندا ئۇنىڭدىن كېيىن ئاندىكى پەلا تەھىللۇ لەھۇننە نىسا. بۇنىڭدىن كېيىن ئاياللار ئەگەر ئاشۇنداق ھىبە قىلىپ نېمە قىلماقچى، بۇنى خوتۇن ئېلىشىڭغا ھالال بولمايدۇ دېگەن. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر مانا بۇ ھېلىقى توي قىلىش، يەنى يېڭىدىن بىر ئايالنى ئېلىش توختاتقان. توختاتقاندىن كېيىن مەن دېدىم مەن دەيدۇ. ما ئەرا رەببىكە ئىللا يۇسارىئۇ فى ھاۋاك. مەن سېنىڭ رەببىڭنى كۆرمەيمەن، مەگەرلا سېنىڭكى ئاشۇ ئۈمىدىڭگە نېمە قىلىدۇ، ئالدىرايدۇ. كۆردۈڭمۇ؟ مەن ئانداق دېسەم، سېنىڭكى كۆڭلۈڭ كال تارتسا شۇنىڭ بىلەن، بىللە ياتىدىغان، بىللە بولىدىغان، مۇشۇنداق ئىشتى. مەن مۇشۇنداق ئىشچۇ قىلىتتى. ئەمما ئاشۇنى سېنىڭكى ئىشىڭ ئۇ دەپ، مانا ئەگەر بىر ئايال ھىبە قىلىپ بەرسە دېگەن ئايەتنى تارتىپ، مانا ئايەتتە بار. مانا مۇشۇ ھىبە قىلىپ بەرسە دېگەن گەپ توغرا. ئۇ چاغدا سېنىڭكى مانا ھېلىقى، مېھىر ھەققى ئالمىسا بەرمىسەڭمۇ بولىدۇ. مانا مۇشۇ گەپنىڭ ئۆزى ئايەتتە مۇشۇنداق چۈشۈۋاتىدۇ ئەمەسمۇ؟ دەپ ئائىشەمچۇ مۇشۇنداقچۇ دېگەن. بۇ يەنى ئاللانىڭ نېمىسى ئۇ؟ پەزلى. ئايالنى ئاللانىڭ نېمىسى ئۇ؟ پەزلى. ئەمدى بۇ ئايەتكە ئاساسەن، ئەر ئايالنى، مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئىككى، ئۈچ يا تۆت ئايالى بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئەرنىڭكى ئۆزى شۇنىڭكى ئىچىدىن. ئەمدى بۇ ھېلىقى كىمنى كۆڭلى تارتسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ جىما قىلىشتا ئۇ ئەرنىڭكى نىشاتىغا باشلىق نېمە بولغاندىكىن، مانا بۇ قاراقلىق بولغاندىكىن، پەقەت تەقسىمات قىلىشتا يېتىش بولىدۇ. شۇ ئۆيدە ياتسا، بىر يەردە ياتسا بىر ئۆيدە، ئۇ شۇ كىپايە. ئەمما ئۇنىڭدىن باشقا ئىشنى مەن ئايالىمغا مۇشۇنداق جىما بوپتۇ، مانىڭ بىلەن قىلىمەن دېگەن شەرت ئەمەس ئۇ. ئىتتەقۇللا فىننىسا دېگەن ھەدىس جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زىكىر قىلىندى، ھەججەتۇل ۋىدانىڭكى قىسسىسىدا ئاشۇ دېيىلدى. دەيدۇ. بۇ يەردە قايتا دېيىشنىڭكى ھاجىتى يوق دەيدۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن ئائىشە بىردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ئىدى سەپەردە. دېدى ئائىشە. سەپەردە ئەمدى، شەھەردىن يىراق ياندى. ئاندا بولغاندىن كېيىن دېدى ئائىشە. مۇسابىقىلەشتىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مۇسابىقىلىشىپتۇ. يۈگۈرۈپ. شۇنىڭ بىلەن ئۆتۈپ كەتتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مېنىڭ ئىككى پۇتۇمنىڭ ئۈستىدە مېڭىپ ئۆتۈپ كەتتىم. يەنى ئىككى پۇتۇم مېڭىپ يۈگۈرۈپ، ئىككىسى مۇشۇنداق يا پوپوزا ياكى مۇشۇنداق جىق يۈگۈرۈپ، ئىككىسى پۇتتا مېڭىپ مۇسابىقىلىشىپتۇ. مۇسابىقىلەشكەن ۋاقىتتا ئائىشە ئۆتۈپ كېتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخى ياش، تېخى كىچىك بولغاندىكىن. پەس ئول ۋاقىتتاكى مەن، مانا كۆتۈرۈۋىدىم مەن گۆشنى. ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە شۇ، ئائىشەم، شۇ 5-6 يىلدىن كېيىن، يەنى، 17، 18، ئەنە، 17، 16 ياشقا كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئەمدى قانداق بولغان، ئازراق سەمرىپ كەتتىم ئەمدى. مۇشۇنداق سەمرىپ ئىدىم مەن. مۇسابىقىلەشتىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن يەنە مۇسابىقىلەشتىم ئۇ چاغنىڭ ئۆزىدە. مۇسابىقىلەشكەندىن كېيىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن ئۆتۈپ كەتتى. ئۆتۈپ كەتكەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھازىھى بىتىلكە سەبەقەتى. مېنىڭ ما مېنىڭ ئۆتۈپ كەتكىنىم، ئاشۇ سىز ئۆتۈپ كەتكىنىڭىز بىلەن باراۋەر بولدى ھازىر. مەن ئىككىمىز ئوخشاش بولدۇق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. يەنى دېمەك نېمە؟ يەنى ئەر ئايالنىڭ ئۆزى، مەلۇم ئۆزىدىكى مۇشۇ ئوتتۇرىدىكى مۇناسىۋەتنى مەن ياخشىلاش، تېخىمۇ كۈچلەندۈرۈش ئۈچۈن مۇشۇنداق سپور، ھەرىكەتتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسىنى قىلسا، ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ رۇخسەت؟ بۇ يەردە ئەر ئايالنىڭكى ھازىرقى مانا مۇسۇلمان بولمىغان كىشىلەرنىڭ ئۆزى مۇشۇنداق، ئۇ يەر، بۇ يەردە مۇشۇنداق ھېلىقى ھەرىكەت قىلسا، ئۇنى ھەيران قالىدىغان ئىش ئەمەس. ئەسلى ئىسلام دىن مانا مۇشۇ ئىشنىچۇ يول قويغان. بۇ ھەدىستە بار، بۇ بىر سۈننەت. مانا بۇ تەرك ئېتىلگەن بىر سۈننەت. ئەمدى بۇ يەردە تەرك ئېتىلگەن سۈننەت، بۇنى بىز ئىجرا قىلىشىمىز كېرەك. بۇ يەردە سپور ھەرىكەتنىڭكى قانچىلىك پايدا ئىكەنلىكىنى ھەممىمىز بىلىمىز. ھازىر دۇنيادا ھەممە ئادەم بىلىپ، زادى شۇنى قىل دەيدۇ. ئاساس كېسەلنىڭكى كېلىپ چىقىشىنىڭ بىر مەنبەسى ھەرىكەتسىزلىك. داۋاملىق ئۆيدە چىقماي ئولتۇرۇشنىڭكى ئىبارەت بولغان. مانا مۇشۇنىڭ سەۋەبىدىن جىق كېسەللەر مۇشۇندىن كېلىپ چىقىدۇ دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ئىشنى قىپتۇ. يەنى سىز ئايالىڭىز بولغاندىن كېيىن ئايالىڭىزغا مۇشۇنداق ئىشنى قىلىپ، كۆڭلىنى خوش قىلىپ، مانا مۇشۇنداق ئۆتسەڭلار، مانا بولىدۇ دېگەن گەپ. ئەز مۇشۇنداق قىلىڭلار دېگەن گەپ بولىدۇ. ئائىشەمدىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشەم. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خەيرۇكۇم خەيرۇكۇم لىئەھلىھى. سىلىنىڭكى ئەڭ ياخشى كىشىسى كىم ئۇ دېسە، ھەي مۇسۇلمانلار، سىلىنىڭكى ئىچىڭدىكى ئەڭ ياخشى كىشى ئۆزىنىڭكى ئەھلىگە ياخشى مۇئامىلىدە بولغان كىشى. ئۆزىنىڭكى ئايالىغا سۆزى ياخشى، ھەرىكىتى ياخشى، مۇئامىلىدە ياخشى، پۈتۈن ئىشلىرىنىڭكى ئىچىدىكى ئەڭ ياخشىلىق قىلىپ بەرگەن كىشى ما مېنىڭكى ئايالىمكەن، مېنىڭكى بالىلىرىمنىڭكى ئاپىسى ئىكەن. مېنى مۇشۇنداق ئىشىمنى قىلىۋاتىدۇ، مۇشۇنداق ئۆيۈمنى تازىلاپ، تامىقىمنى ئېتىپ، تازىلىقىمنى قىلىپ، بالىلىرىمنى بېقىپ، مېنى مۇشۇنداق قىلىۋاتىدۇ دەپ ئۇ ئادەم قوپۇپ، پۈتۈن ئىشلارنىڭكى ھەممىسىنىڭكى ياخشىسىنى، كۈچى يەتكەن قەدەر. مەسىلەن، ئۆينىڭ ياخشىسىنى، ماشىنىنىڭ ياخشىسىنى، ئۆي تۇتۇش، ئېلىپ بەرگەن گۆش، ھەممە نەرسىنى ياخشى قىلىپ بەرسە، مەن سېنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى كىشى مۇشۇ دەيدۇ. ئەگەر ئۇنداق قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئايالغا ئىككىنچى سېلىپ ياكى ئۇنداق مۇنداق ھۆرمەت مۇئامىلە قىلىپ، ئۆزى تازا ئوبداننى قىلىۋېلىش، بۇ ئوبدان شۇ ئەخلاق جەھەتتە ئوبدان ئەمەس. مەن سىلىنىڭكى ئىچىڭدىكى مانا مەن بولسام، ئۆزىنىڭكى، ئۆزەمنىڭكى مانا، ۋە ئەنە خەيرۇكۇم لىئەھلى. مەن بولسام، سىلىنىڭكى، ئۆزىنىڭكى مېنىڭ ئەھلىمگە، مانا، مەن سىلىنىڭ ئەڭ ياخشىراقىڭلار مېنىڭ ئەھلىمگە. يەنى مەن بولسام، مېنىڭكى ئايالىمغا، بالىۋاقىملىرىمغا مەن ئەڭ ياخشىسىنى بېرىدىغان، ئەڭ ياخشىسىنى قىلىدىغان كىشىمەن. ئانداق بولغاندىكىن مەن پەيغەمبەر، مەن سىلىگە ئۆگىتىۋاتىمەن. مەن ئانداق ئۆگەتكەندىكىن سىلەر ئۇنداق بولغاندا بالىۋاقىڭلارغا، ئاياللىرىڭغا ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىڭلار. بۇ بىر سۈننەت. بۇ بىر سۈننەت. ئەگەر بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق قىپتىكەن، ئايالىغا، بالىۋاقىلىرىغا ناھايىتى ياخشى مۇئامىلە قىپتىكەن، مۇشۇنداق مۇسابىقىلىشىپتىكەن، مۇشۇنداق كۆڭلى خۇشلاندۇرىدىغان مۇشۇنداق ئىشنى قىپتىكەن دەپ قىلسا، بۇ ساۋاب بولىدۇ. ئىننەمەل ئەئمالۇ بىننىيات. مانا بۇ ئەمدى ئۇ. قاچانكى سىلىنىڭكى ھەمراھىڭلار، يەنى سىلىنىڭ ئېرىڭلار ياكى خوتۇنۇڭلار ئاشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىچۇ تەرك ئېتىڭلار. يەنى ئۇنىڭكى يامان گېپىنى قىلىشتىن نېمە قىلىڭلار، ئۇنى تەرك ئېتىڭلار. مېنىڭكى ئېرىم ئانداقتى، مانداقتى ياكى مېنىڭ خوتۇنۇم دېگەن ئانداق ئەسكىيتتى، مانداقتى دېگەن گەپنى ھەرگىز يامان گەپنى قىلماڭلار. بۇ نېمە ئۇ؟ گۇناھ. چۈنكى ئۇ ئۆلدى، ئۆلگەندىن كېيىن ئۇ دۇنياغا كېتىپ قالدى. ئەمدى ما دۇنيادا قالغان ئىشنى ئۇ ھازىرچە ھېساب بېرىۋاتىدۇ. بۇ يەردە بىزنىڭكى دېيىشىمىزنىڭ ھاجىتى يوق، دەيدۇ پەيغەمبەر. ئانداق بولغاندىن كېيىن قانداق قىلىش كېرەك؟ بىر سۈننەت، ئائىلە سۈننىتى. مانا ئۆزىنىڭكى ئايالىغا، بالىۋاقىلىرىغا ئەڭ ياخشى مۇئامىلە بولۇش كېرەك. ئەڭ ياخشى مۇئامىلە بولۇش كېرەك. قوپاللىق، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق ھۆرت-پۆرت قىلىشنىڭكى ئۆزى بۇ مۇئمىن مۇسۇلماننىڭ ھەم شۇنىڭدەك مېنىڭكى، مېنى ئەگىشىدىغان، مېنىڭكى ئۆرنىكىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سالام ۋە پەيغەمبەر سۈننىتىگە ماڭىمەن، مەن سۈننەتكە ئەمەل قىلغان دېگەن ئادەم بۇنى قىلمايدۇ. يەنى بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، دارىمى رىۋايەت قىلدى. بۇ ھەدىسنى ئىبن ماجە، ئىبن ئابباستىن لىئەھلىھى دېگەن ئاشۇ كەلگۈچىلىك رىۋايەت قىپتۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئايال قاچانكى ناماز ئوقۇسا ئۆزىنىڭكى بەش ۋاق نامىزىنى، خەمسەھا. يەنى ئۆزىنىڭكى بەش ۋاق نامىزى دەپ ئايالغا ئىزاپەت قىلىشى. چۈنكى ئا ناماز ئا ئايالنىڭ گەدىنىگە پەرز بولغاندىن كېيىن، يەنى ئۆزىنىڭكى پەرز بولغان بولدى. يەنى ئۆزىنىڭ بەش ۋاق نامىزىنى ئوقۇغان بولسا ۋە ئۆزىنىڭكى بىر ئاي رامزان روزىسىنى تۇتقان بولسا ۋە ئۆزىنىڭكى جىنسىي ئەزاسىنى مانا نېمە قىلغان بولسا، ساقلىغان بولسا ھارامدىن. يەنى بىر ئەرنىڭكى قولىدا تۇرۇپ، ئىككىنچى بىر ئەرگە قالاپ، مېنى خىيانەت قىلىدىغان ئۇنداق بىر ئىشنى قىلمىسا، مەن ئايال بولغاندىن كېيىن پۈتۈن ۋۇجۇدۇمنى ھەم شۇنداق شۇ ئەزايىمنى ئۆزى ئەگىشىگە تاپشۇردۇم. بۇ، ئۇ ئىككىنچى بىر ئادەمنىڭ ھەققى يوق، پەقەت ئېرىمنىڭكى دەيدۇ ئەمدى، شۇ ئەرگە ئۆتۈپ كەتكەندىن كېيىن. مانا مۇشۇنداق قىلغان بولسا. ۋە بۇ ئايال شۇ جەرياندا ئۆزىنىڭكى ئەركىكىگە نېمە قىپتۇ؟ بويسۇنۇپتۇ. بەئل دېگەن ئەركەك دېگەن گەپ بولىدۇ. ئۆزىنىڭكى ئەركىكى بولغان ئېرىگە نېمە قىپتۇ؟ بويسۇنۇپتۇ. يەنى بويسۇنۇشتا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا مانا ئۇ قىلسا ھارام بولىدىغان، ئاسىي بولىدىغان ئىش بولمىغان ئىشلارنىڭ ھەممىسىدە مەيلى ئۆزى كۆڭلى ئۇنىسۇن، ئۇنىمىسۇن، مەن ئېرىم بۇيرۇپتۇ دەپ ئاشۇنداق بويسۇنىدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەس كىرسۇن ئۇ ئايال جەننەتنىڭكى قايسى دەرۋازىسىدىكى خالىدى. جەننەتنىڭ سەككىز دانە دەرۋازىسى بار. شۇ جەننەتنىڭكى دەرۋازىسىدا قايسى خالىغان بولسا ئۆزى كىرسە، ئۆزى ئىختىيارى. مانا مۇشۇنداق مۇكاپاتقا نېمە قىلىدۇ؟ ئېرىشىدۇ دەيدۇ. ئەمدى شۇ ئاشۇنداق مۇكاپاتقا ئېرىشىشنىڭكى، سەككىز جەننەتنىڭكى دەرۋازىسى قايسىسىغا كىرسە ئۆزىنىڭ ئىختىيارىغا ئاللا بېرىۋاتىدۇ. مانا مۇشۇ مۇكاپاتقا ئېرىشىشنىڭكى ئۆزى بەش ۋاق ناماز ئوقۇش، روزا تۇتۇش، مانا ئۆزىنىڭكى نامۇسىنى ساقلاش، ئېرىنىڭكى قولىدا بولغاندىن كېيىن، مانا ھەر قانداق جەھەتتە، مەيلى ھازىرقى دەۋردە تېلېفون ياكى خەت، قەتئىي زۆرۈرەتسە ئىككىسى بىر ئادەمنى كۆرۈشمەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق تۇرۇپ، مانا ئاشۇنداق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئېرى ھارام بولمايدىغان، ئاللا، ئاللا رەسۇلىغا، مانا ئۇ گۇناھ بولمايدىغان نەرسىنىڭ ھەممىسى ئېرىچۇ، نېمىسى ماقۇل دەپ بويسۇنۇپتۇ. ۋاي ياقا، مەن ئەركىن، مەن ئىنسان بولغان، مېنىڭ پىكرىم ئاۋۇ. مەن مانا قىلغۇم كېلىدۇ. ياقا، مەن نېمە ئىش قىلدىم دېمەستىن، ما مېنىڭ ئېرىمكەن. ئېرىم مۇشۇنداق بۇيرۇپتۇ. ئاللا مۇشۇنىڭغا نېسىپ قىپتۇ. ئاندا بويسۇناي دەپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى مۇكاپاتى ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەككىز دانە جەننەتنىڭ ئىچىدىن قايسىغا خالىسىڭىز كىرىسىز دەپ مۇشۇنداقچۇ دېيىلىدۇ دەيدۇ. كىرىدۇ دەيدۇ. مانا مۇشۇ مۇكاپاتقا ئېرىشىش ئۈچۈن ئاياللار مانا مۇشۇنداق شەكىلدىچۇ بولۇشى كېرەك. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر بۇيرۇغان بولسام ئىدىم، ئەگەر بولسام بۇيرۇغۇچى بولسام، بىر ئادەمنى شۇكى سەجدە قىلغان يەنە بىر ئادەمگە. پەرزەن، بىر ئادەمنى يەنە بىر ئادەمگە سەجدە قىلىشقا مەن بۇيرۇغان بولسام، ئاللا ئاشتاق بۇيرۇغان بولسا، ما ئادەم بىر-بىرى سەجدە قىلىشقا مۇشتاق قىل، ئاشتاق بۇيرۇ ئۈممىتىڭنى دېگەن بولسا، پەرزەن. ھەر ئاينى بۇيرۇيتتۇم مەن ئايال كىشىنى شۇكى سەجدە قىلغان ئۆزىنىڭ ئېرىگە. ئۆزىنىڭكى ئېرىگە سەجدە قىلىپ، ئاشۇنداق بېشىنى قويۇپ، ئاشۇ قەدىمىنىڭكى ئالدىغا، مانا مۇشۇنى قىلىشنى مەن بۇيرۇيتتۇم، دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئەرنىڭكى ئايالنىڭكى ئۈستىدىكى ھەق ھوقۇقلىرى ناھايىتى جىق. مانا ئويلاپ باقىلى. ئايال كىشىنىڭ ئەر كىشى دېگەن ئۆزىنىڭ ئۆيگە، ئۆيىنى تۇتۇپ، ھەممە نەرسىنى تەل قىلىپ، مانا پۈتۈن نەرسە ئېھتىياجنى ھەممە تەل قىلىپ، ئاندىن ئۆيگە ئەكېلىدۇ. ئەكەلگەندىكى شۇ نەرسىنىڭ ھەممىسىنى ئۇ ئايالغا تاپشۇرىدۇ. تاپشۇرغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئەر قوپۇپ، بۇ ئائىلە، ئايالىمنى خوش قىلىمەن دەپ، كېچە-كۈندۈز نېمە قىلىدىغان گەپ؟ ئىشلەيدىغان گەپ، بىكار تۇرماي پۇل تاپىدۇ، روھىي ۋە جىسمانىي تەرەپ ھەرىكەت قىلىدۇ. بۇ ئايال ئۆيدە شۈك تۇرىدۇ، ھەم شۇ ئىشنى قىلىپ جاپا تارتماي. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ قارىتا قانداق بولىدۇ؟ بۇ ئاللانىڭكى بەرگەن بۇ ئايالغا نېمىسى ئۇ نېمەت. مانا نېمەتكە شۈكۈر قىلىش ئۈچۈن ئايال ئەرگە نېمە دېسە شۇ بويىچە بويسۇنۇش كېرەك. ئەگەر ئۇنىڭغا ئۇنىماي، مانا ھەقتە ھوقۇقتا باراۋەر دەپ مۇشۇ دىن دۈشمەنلىرىنىڭكى ئوتتۇرىسىدا گەپنى مانا ئۇ كاللىسىغا قويۇپ، مانا بۇ ئورۇنلاشتۇرۇپ، ئاندىن كېيىن ئىككىمىز ئانى سەن مانى قىل، مانى قىلسا ئانى قىل دەپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ خاتا ئىشنى قىلغان بولىدۇ. ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. سەلىمە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قانداق بىر ئەر ئايال كىشى ئۆلسە، ئۇ ئايال كىشى، ۋاھالەنكى ئۇ ئايالنىڭكى ئېرى، ئۇ ئايالدىن رازى ئىكەن. ئاشۇ ئېرى ئۇ ئايالدىن رازى بولغان ھالەتتە بىر ئايال ئۆلگەن بولسا، مانا ئۇ ئايال ئۇتتۇرە جەننەتكە كىرىپ كېتىدۇ، دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئېرى قانداق ئېرى؟ يەنى مۇتتەقى، سالىھ بىر ئادەم. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى قانداق ئىشقا رازى بولىدۇ؟ يەنى بۇ ئادەمنىڭ پاسىق، مەسىلەن، ھاراقكەش ياكى ئۇ بۇنىڭ سىرتىدا. ئەمما ئۇمۇ رازى بولىدۇ، چۈنكى ئۇ رازى بولسا، شۇ ھاراق ئىچسە، پاسىقلىق قىلسا، ناماز ئوقۇمىغان، ئاشۇنداق، يالىڭاچ يۈرىدىغان، بۇنىڭغا رازى. بۇنىڭغا رازى بولدى دەپ، ئاللا ئۇ ئادەمنىڭكى، ئۇ ئايالنى ئاپىرىپ جەننەتكە ئەكىرمەيدۇ. ئۇنىڭ شەرتى نېمە؟ ئىسلامنىڭ ئەھكامىغا بويسۇنۇپ تۇرۇپ، ئىسلام تەلىماتىغا بويسۇنۇپ تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا، ئېرىنى نېمە قىپتۇ؟ ئايال رازى قىپتۇ. شۇ رازى بولغان ھالەتتە، ئايال ئۆلۈپ كەتكەن بولسا، ئاندىن كېيىن جەننەتكە كىرىشكە مۇۋەپپەق بولىدۇ. بولمىسىچۇ، خاتا ناماز ئوقۇمايدۇ. خاتا ئىشنى قىلىدۇ. مۇشۇنداق قۇرئان ئوقۇمايدۇ. ياكى ياخشى ئىشنى قىلمايدۇ. بۇنداق تۇرغان ئۇ ئادەم ئېرى شۇنداقكەن، ئۇ رازى بولسىچۇ، ئۇ كىرمەيدۇ. زادى ئىككىلىسى كىرمەيدۇ. ئۇ كىرمەيدۇ ئەمەس، ئىككىلىسى كىرمەيدىغان گەپ. مەلۇم مۇددەتتە ئەگەر مۇسۇلمان بولسا، دىندىن چىقىپ كەتمىسە، مەلۇم مۇددەتتە ئىككىسى دوزاختا كۆيىدۇ. كۆيۈپ بىر مۇددەتتىن كېيىن ئاللا خالىسا ئاندىن كېيىن چىقىدۇ. بۇ مۇنداق بولىدۇ. بۇنىڭ مۇقەييەت ھەر قانداق ئەر ئەمەس ئەمدى بۇ. ياخشى، مۇتتەقى، سالىھ. مانا مۇشۇ ئەرنىڭكى گېپى بۇ. تەلق ئىبن ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىپ دېدى، تەلق دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى بىر ئادەم قىچىرسا ئۆزىنىڭكى ئايالىنى ئۆزىنىڭ ھاجىتى قىچىرىپتۇ. بۇ يەردە ھاجىتى دېگەنلىكتىن، زادى يېمەك-ئىچمەك نورمال بار. ئۆزىنىڭ ھاجىتىدىكى، يەنى ئۇ ئەرنىڭكى ئۆزى شۇ ۋاقىتتا ئۆزىدە، مەسىلەن، شادلىنىپ، شۇنداق بىر كۆڭلى تارتىپ كەپتۇ. يا كېچە يا كۈندۈز، بۇنىڭ پەرقى يوق. شۇ ۋاقىت ئۆزى قىچىرسا، ماقۇل دەپ ئۇ ئايال، ئاشۇنداق بولغان بولسا، ئۇ ئايال دەرھال شۇ كەلسۇن. ۋە گەرچەندىكى ئۇ ئايال تونۇرنىڭ ئۈستىدە بولسىمۇ. تونۇر قىزىپ كېتىپتۇ. تونۇرنىڭ ئۈستىدە نان ياقىۋېتىپتۇ تازا شۇ. نان ياقىۋاتقان بولسىمۇ، دەرھال ئۇ ناننىڭكى ئۆزىنىڭ ئىشى بولغان بولسا، ئۇ ئەرنىڭكى نېنى بولغان بولسا، دەرھال نېمە قىلسۇن؟ ۋاي، نان ياقىۋاتىمەن، ما ئاش پىشىۋاتىدۇ دېمەي، ھە، ماقۇل دەپچۇ كەلسۇن دەيدۇ. بۇ يەردە ئەمدى تونۇرنىڭكى گېپى. ئەگەر ئۇ ئايالنىڭكى، تونۇر ياققان ئىشنىڭكى ئۆزى باشقا ئادەمنىڭ بولسا، ئۇ چاغدا توختىتىشقا بولمايدۇ. چۈنكى، باشقا ئادەمنىڭكى تونۇرى باشقا ئادەمنىڭكى نېنى بولغاندىكىن، ئۇ باشقا ئادەمگە زىيان ئۇرىدىغان گەپ. ئەمدى ما ئىشنىڭكى ئۆزى، ئۆزى ئېرى بولغاندىن كېيىن، ئېرى ئاشۇ ئۇقۇپ تۇرۇپ، مەيلى مەن زىيان تارتىپ كەتسەم، مەيلى مېنىڭ قېشىمغا كەلسۇن دېگەندىن كېيىن، زىيان ئۆزى ئىختىيار قىلدى. ئۇ چاغدا ئۆزىگە بولىدۇ، بۇ چاغدا ئۇنىڭغا مانا كېلىشى كېرەك. يەنى دېمەك، بۇ يەردە تونۇرنىڭ گېپىنى قىلىشى ۋە ئۇنىڭدىن باشقا بىر مىسال. ئۇنىڭدىن باشقا ئەمدى بۇ كەلتۈرۈشى، ئۇنىڭدىن باشقا ھەر قانداق مۇھىم بىر ئىشنى قىلىۋاتقان بولسىمۇ، ۋاي ياق، مېنىڭ ئىشىم بار، ما ئىشىم بار دېمەستىن، شەرئىي تەرەپتىن، مانا ئايەتتە دېگىنىمىزدەك بىر ئۆزۈرلۈك ئىش بولمىسا، مانا ئاغرىق بولمىسا، مانا دەرھال ئۇ ئەرنىڭكى ئۇ تەلىپىنى رەت قىلىشقىچە بولمايدۇ. كېلىش كېرەك. دەيدۇ ئەمدى. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئەر كىشىنىڭكى ئۆزىمۇ شۇ ئايالنىڭكى ئاشۇ ئەھۋالىغا قاراپ ھەرىكەت قىلىپ گەپ سۆز قىلىش كېرەك. ئەگەر ئۇنداق بولماي تارتىپ قالسا، قانداق بولىدىكەن، ئۆزى ياخشى كۆرگەن ئايال، بالا ۋاقىسىنىڭكى ئاپىسى بولغان، مۇشۇ ئايالنىڭ ئۆزىنى، ئاشۇ، مەسىلەن، ئۇ كۆڭلى تارتمايدىغان ياكى ھېرىپ كېتىدىغان ياكى كېسەل، مۇنداق ئاغرىپ قالغان بىر يېنى تۇرۇپ، ئاشۇنداق قىلىۋېلىشنىڭ ئۆزى بۇ ئادەم ئايالىنى مانا لەنەتكە ئۇچرىغان سەۋەب بولۇپ قالىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەرنىڭ ئۆزى شۇ سەۋەب بولىدىغان ئىشنى قىلماسلىقى كېرەك. شۇ ئەرنىڭكى ئۆزى شۇ ئايالنىڭكى مۇنداق مىجەزىگە قاراپ، ئاندىن كېيىن تەلەپ قىلسا بولغۇدەك دەپ، ئاندىن كېيىن قىلىشى كېرەك. ئۇ چاغدا ھايۋاننىڭ ئۆزىدەك مۇنداقنى قىلماي، بولمىسا گۇناھ بولىدىكەن دەپ ئۇنى مەجبۇرلاپ قورقۇتۇپ، ئۇنداق قىلسا توغرىچۇ بولمايدۇ. مۇئاز رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئازار بەرمەيدۇ. بىر ئايال ئۆزىنىڭ دۇنيادىكى ئېرىگىچۇ ئازار بەرمەيدۇ. يا تىللاپ، يا خاپا قىلىپ، يا ئەسكىلە قىلىپ، مۇشۇنداق، خاپا قىلىپ، ئازار قىلىپ، مۇشۇنداقچۇ قىلمايدۇ. ئاشۇنداق ئازارلىق قىلىپ قالسا، دەيدۇ، ئۇ ئادەمنىڭكى، مانا ئايالى، ھۆرۈل ئەيندىن بولغان ئايالى. جەننەتتىكى ھۆرۈل ئەيندىن بولغان ئايالى دەيدىكى، نېمە دەيدۇ؟ لا تۇزىھى. سەن ئۇ ئەرگە نېمە قىلمىغىن؟ ئازار بەرمە. سېنى ئاللا تائالا ھالاك قىلىۋاتسۇن. گەپ شۇنىڭ ئەمەستۇر، بۇ ئەر سېنىڭ قېشىڭدا نېمىدۇر، ئۇ دەخىلدۇر. تېخى مەلۇم مۇددەت كىرگەن. يەنى يېڭىدىن كىرىپ تېخى مەلۇم مۇددەت مېھمان شەكلىدە، مۇساپىر شەكلىدە سېنىڭ قېشىڭدا تۇرۇۋاتىدۇ. ۋاقتىنچە. دەخەلە دېگەن نېمە قىلدى؟ كىر دېگەن گەپ. يەنى يېڭىدىن تېخى كىرگەن، تېخى مۇساپىر بولۇپ كىرگەن بىر كىشى سېنىڭ قېشىڭدا تېخى ئۇ. داۋاملىق تۇرمايدۇ ئۇ. كى يېقىن بولىدۇ شۇكى ئايرىلىپ كەتكەن ئۇ سەندىن، مانا بىز تەرەپكە، بىز تەرەپكە ئايرىلىپ كېتىدۇ. ئانا ۋاقتىنچە سېنىڭ قېشىڭدا تۇرۇۋاتىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئايالنىڭكى ئۆزىنى، بۇ ئەرنىڭ ئۆزىنى، يەنى بىزنىڭ ئېرىمىز بۇ يەرگە كەلگەن داۋاملىق بىز بىلەن بىللە تۇرىدۇ. ئانداق بولغاندىكىن ئۇنى نېمە قىلما، ئازارچۇ بەرمە، خاپا قىلما دەپ مۇشتاقچۇ دەپ تۇرىدۇ دەيدۇ. يەنى دېمەك، ئايال كىشى ئۆزىنىڭكى ئېرىنى مانا بۇ شەرئىي ئۆزرىسىز ئاشۇنداق ئاچچىقىنى كەلتۈرۈپ، گېپىگە ئۇنىماي، ئاشۇنداق خاپا قىلغان بولسا، مانا بۇ ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن ئاللانىڭكى مانا رىزالىقى بىلەن، رەھمىتى بىلەن بىز جەننەتكە كىرىدىغان گەپ. جەننەتتە جەزمەن ئۇ ھۆر ئەين ئاللىماقاچان مۇكاپاتلىنىپ، ئۇ يەر تەييارلىنىپ بولدى، ھەم ساقلاۋاتىدۇ، ئىنشائاللا. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزىمۇ بۇ ئىشنى ئۇقۇپ تۇرىدىكەن، ئۇ يەردىكى ئاياللار ئۇقۇپ تۇرۇپ، بۇلارغا ئاچچىقى كېلىدىكەن. سەن نېمە قىلىۋاتىسەن دەپ، ئۇنى بىز ئۇقمايمىز، بۇ ئاياللار ئۇقمايدۇ. ئەمما بۇنى پەرىشتەلەر ۋە باشقا مەخلۇقاتلار نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلىپ تۇرىدۇ. يەنى دېمەك، بۇ ئايالنىڭ ئۆزى ئەرنى مانا مۇشۇنداق خاپا قىلىشنىڭ ئۆزى بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى ئىش ئەمەس. بۇ، بۇ يەردە توختاپ قالمايدۇ. بۇ، بۇ دۇنيانى ئۆتۈپ، ئۇ دۇنيادىكى، يەنى ھۆر پەرىلەر ئۇقۇپ تۇرىدىغان، مانا بۇ ئالاھىدە بىر ئىش. ھە، بۇنى ئاچچىق قىلىۋالسام، ۋارقىرىۋالسام، جارقىرىۋالسام، ھە، ئۇ چاغدا كىچىككىنە خاپا قىلسام، ھېچنېمە بولمايدۇ. بۇ ئىككىمىزنىڭ تەرىپىدىن بۇ ئىش دەپ، بۇ دۇنيادا باشقا ئادەم بولمىسىمۇ، لېكىن، ئەتراپىدا، ئەمما ئۇ دۇنيادىكى پەرىشتە نېمىلەر، ھۆر پەرىلەر ئۇقۇپ تۇرىدۇ. ئانداق بولغاندىكىن دىققەت قىلىڭ، ئېرىڭىزنى شەرئىي ئۆزرىسىز، رۇخسىتىسىز ئۇنداق ئاچچىقىنى كەلتۈرۈپ، خاپا قىلىپ، گەپنى چىقىرىپ، ۋارقىراپ، جارقىراپ ئۇنداقچۇ قىلماڭ دەيدۇ ئەمدى. ھەكىم ئىبن مۇئاۋىيە قۇشەيرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ ئاتىسى. دېدىم مەن، يا رەسۇلاللا، ما ھەققۇ زەۋجەتى ئەھەدىنا ئەلەيھى؟ نېمە بىزنىڭ بىرىمىزنىڭكى ئايالىنىڭكى ئۆزىنىڭكى ئۈستىدىكى ھەققى نېمە؟ يەنى ئايالىمىزنىڭكى بىزنىڭ ئۈستىمىزدە نېمە ھەققى بار؟ دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەن تۇتئىمەھۇ ئىزا تەئەمتە. ئۇنىڭغا يېمەك ئىچمەك بېرىسىز، قاچانكى سىز يېسىڭىز. ۋە ئۇنىڭغا كىيىم-كېچەك كىيدۈرىسىز، قاچانكى سىز نېمە قىلسىڭىز، كىيىم-كېچەك كىيسىڭىز. سىز كىيسىڭىز، بىللە كىيدۈرىسىز، بىللە ئېلىپ بېرىسىز. نېمە يېسىڭىز، ئايالىڭىزغا شۇنىچۇ يېگۈزىسىز. سىز ئوبدان يەپ، ئاندىن كېيىن ئايالىڭىز مۇنداق قىلىدىغان ئىشچۇ يوق. مانا بۇ ئايالنىڭ ئەرنىڭ ئۈستىدىكى ھەققى. سەن نېمە قىلساڭ، نېمىنى يېسەڭ، نېمىنى كىيسەڭ، مەنمۇ كىيىمەن دېيىش. ئاچ قويماسلىق، يالىڭاچ قويماسلىق. ۋە ئىككىنچى ھەققى ئايالنىڭ ئەرنىڭ ئۈستىدىكى يۈزىگە ئۇرماسلىق. ئەمدى يۈزگە ئۇرماسلىق دېگەنلىكنىڭ ئۆزى، چۈنكى يۈز دېگەن ئىنساننىڭكى بەدىنىنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ جاي. بولۇپمۇ يۈزگە ئۇرماسلىق، باشقا يەرگىمۇ ئۇرماسلىق، بولۇپمۇ يۈزگە ئۇرماسلىق. ۋەلا تۇقەببىھ. مانا شۇ ئايالىڭنىڭكى ئۆزىنى ناھايىتى سەت گەپ بىلەنچۇ سەتلىمەسلىكىڭ كېرەك. سەت گەپ بىلەن تىللاپ، ۋارقىراپ، ئانىڭ قىزى سەن، مانىڭ قىزى دەپ تېخى ئاپىسىغۇ قەتئىي بولمايدۇ تىللاش، پالانىڭ قىزى سەن دەپ. ئۇ تۈپتىن ھارام. ئەمدى ئايالنىڭ ئۆزىنى سەت تىللاپ، ۋارقىراپ ئۇنداق قىلىشچۇ، ئۇنداق قىلمىغايسەن. مانا قىلماي، ئايالغا ناھايىتى چىرايلىق گەپنى قىلىپ، چىرايلىق سۆز، چىرايلىق ھەرىكەت، ئاشۇ ۋاي دەپ ئۇنى كۆڭلىنى ئالىدىغان گەپنى قىلىشنىڭ ئۆزى، مانا شۇنى بەرمىسەڭ بولمايدۇ، ئۇ ئايالنىڭكى ئەرنىڭ ئۈستىدە ھەققى بولىدۇ. ئەگەر بۇنى بەرمىسە، ئۇ ئايال، ئەر ئايالنىڭ ھەققىنى بەرمىگەن بولىدۇ. ۋە يەنە تەرك ئەتمىگەيسەن ئۇ ئايالنى پەقەت ئۆيدە. مانا ئۆيگە تەرك ئېتىپ، ئۆي قىلىپ قويسا ئايالىڭنى. خەنىڭ ئۆي تۇتالماي، ئۇ يەرگە ئاپىرىپ، بۇ يەرگە ئاپىرىپ، يەنە ئۇ يەرگە تاشلىۋېتىپ، بۇ يەرگە تاشلىۋېتىپ، ئۇنداق قىلمىغايسەن. قانداقلىكى بولمىسۇن، بىر ياتىدىغان جاينى شۇ ئايال، ئەر-ئايال بولغاندىن كېيىن، ئەر-ئاياللىق مۇناسىۋەتنى ئۆتكۈزەلەيدىغان، ئائىلىنى قىلالايدىغان بىر يەرنى قىلىپ بېرىسەن. بۇ ئايالنىڭكى سېنىڭ ئۈستۈڭدىكى نېمە ئۇ؟ ھەققى. ئەگەر بۇنى قىلالمىغان بولساڭ، ئۇ چاغدا خاتا ئىشنىچۇ قىلغان بولىسەن دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ نېمە قىلدى، دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئايالنىڭكى، ئەرنىڭكى ئۈستىدىكى ھەققى مانا مۇشۇ. مانا مۇشۇ. مانا ئۇرۇش، تىللاش، ھاقارەتلەش، كەمسىتىش. ئۇنى مانا تېخىمۇ سەت گەپ بىلەن تىللاشنىڭ ئۆزى تۈپتىن خاتا. بۇ قەتئىي بولمايدۇ. بۇ ئىسلام شەرىئىتىگە خىلاپ ئىشنى قىلغان بولىدۇ. سۈننەتكە خىلاپ، ئىسلام شەرىئىتىنىڭكى مانا تەلىماتىغا زىت ئىش قىلغان بولىدۇ. گۇناھ ئىشنى قىلغان بولىدۇ بۇ ئادەم. بۇنداقچۇ قىلماسلىق كېرەك. ئەگەر ئۇ ئادەم ئەمدى، يەنە شۇنىڭدەك، يەنە ئايال كىشىمۇ شۇ ئەر كىشىنىڭكى ئاچچىقىنى كەلتۈرىدىغان ئىش، سۆز، ھەرىكەتلەرنى قىلماسلىق كېرەك. ئەگەر سەۋەب بولىدىغان ئىشنى قىلىپ قويغان بولسا، گۇناھ ئۇ ئايالغىمۇ بولىدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب